ገዛና ሓይሊ መልእሰይ እንተለኻ ሩም ናባኻ እንቋዕዳ ሓን መጻኹም ክቡራት ኣጋይሽ ናኻኒ ሓይሊ መልእሰይ ማየት ናባኻ ኣጋይሽካ ተኸታተልኩም ቲ ኦኬ ናባኻ መድረክ ኩርሓ ኦኬ ታንክ ዩ ስማዕ ኣለኹ የቀኒልና ሓድነትና ክልተ ጥዑማት ኣገደስቲ መልእኽቲ ዘለዎም ዜማታት ሃገራውያን እየን ዜማታት እሞ ናብ መደብና ክንኣቱ ንፅቡቅ ስማዕት ኣለኹ ኣብኡ ከለኹም ንእግሪ መገድኹም ተበራዓት ይቕፅል እዩ ዘሎ ኣዋፅኡሉ ነዚ ገዛኹም በቲ ናይ ሕድሪ ጀጋኑና @yahoo.com ኣብ ኣገርኩም ፔይፓል በጃኹም ኣብኣ ከለኹም ንእግሪ መገድኹም እሞ ናብ መደብና ክንኣቱ ናይ ሎሚ መደብና ክልተ ዓበይቲ ጋይሽ ቀሪብና ኣለና ብመደብ ናይቲ ተቐሪቡ ዘሎ ህዝባዊ ዴሞንስትሬሽን ኣብ ጀኔቫ بعبي أوقاتي حبريتا كزرقح قنيو حجي أبتي مقرب ناي مترشتا خستايم عندولو بقو أموركشنا لو ما أنتي أماني إد إياسو كابتو ماما حضرتي ناي أسنا راديو وي راديو أسنا كم أون جرماي أبرها كابتوم أبسويز نتي ناي جنيفا مدلاوات دارو دولو كلتيهم نتي نايلومي تحيزولو مدب ناي ديمونستريشن ناي جنيفا صفح زبده حبريتا خبونا نقر مقدي كا حجون كبرات احوات كلنا قيح سلازلنا نزخون النقر تولريت هاي نقبرنا جاست باونس يا اوكي اقايش مسانا سلازلو بشمين بشم كلهم اما حضرتي ناي زغزان تساتفتي ناي زغزان ولا ب اونلاين دكاتاتولو زلون እንቋዕ ዳዓም መጻኹም እንዳበልኩ ሕጂውን ደጊመ ክልቴኹም ሳና ኣብ ገዛ ተለኹም ኣብሩም ኢትኩም ሓፍተ ብልኩም እቲ መደብ ነቲ ሒስኩሞ ኢኹም ዘለኹም ናይ ሎም መዓልቲ ርእስቲ ናብ ህዝቢ ከቕርበኩም ደጊመ እንቋዕ ዳዓም መጻኹም እንዳበልኩ ሕጂውን እታ ናይ ሳ ምልክት ሰድድ ኣለኹ ኣማሓዳሪ ናይዚ ሎም መዓልቲ ሓይሊ መንእሰይ ሙልጌታ ናይ ሕድሪ ጀጋምና ክልቴኹም ከዓ ከምቲ ንቡርን ኩሉ ሻዕ ትፈልጥዎን ጎምበለ ይኸውን እዩ ግርማይ ኣብርሃ ይፈልጦ እዩ ፓልቶክ ከመይ ይኸይድ ከመይ ይሰርሕ ሓደ ካብቶም ብፆትና ኣድሚናት ዝነበረ እዩ ኣብ ገለ መስራሓት እሞ ክልቴኹም ኣሕዋት እቲ መደብ መንኩም ክጅምሮ ብኸመይ ተሰማሚዕኩም ክትኮኑ ተስፋ ገብር ኣርእስቲ ናይ ሎም መዓልቲ ጉዳይ ናይ ጀኔቫ ተቐሪቡ ዘሎ ዴሞንስትሬሽን ህዝባዊ ዴሞንስትሬሽን ማይክ ንክልቴኹም ክቡራት ኣጋይሽና ናይ ሎም መዓልቲ እንኳዕ ደዓም መጻኹም ከዓ اوكي دمتي سمع لهون كبرات حوات اسكي كلتيهم ولا جاست كم تنحي ابياتني او علا امانيل اياسو كرماي ابرها جو سمع له دمتي سمع دلو اوكي الراي سوري اب هيدفون قلت اقمتني هلو مالتي قريتا الراي مو سمعت له كبرات احوات قدم كله بمسغانا اخ جمر زدلي انا مانيل اياسو كاب اسنا حو غرمي ابرها دما كاب سويسرلاند نتا نزيناي جنيفا ديمونستريشن نمكياد منقسقاس تركب زلا حيل عمام وكلناينا ابزي قرب مبرهك نهب مصينا زلنا قدم كله ب مسغانا كجمر دلي اما حضرت حدري جغانونا مادزه بالتوك كم اون كارتفل عليه خرنعه عالم غزيكم سويكم ابز ترهبكم زلكم كبرات احواتنا حاتن باسم حيل امام سلاماو سلفي جنيفا كمسغنكم دلي حو غرمايون كدغمكم يو بغديو هي مجمريا حصر زبله مبرህ ገሬ ምናልባት ኒ አድላይነትን ቱምን ህዝባዊ ሰላማዊ ሰልፊ ጀኔቫ ከም ሓደ ዛዕባ
بيت سلاماو سلفي وقعوز دلي زلو علاماتاتن كارت سلاماو سلفي انقبرو تثبيت كم سالساي بمنصر لوجيستيكس زغبر زلو مدلاواتن غسغاسون اموداتا دما مبرهه زدليوم كابخاتكم زقربو حتوتات تحقاقيزنا كنملسلكم إنا نالبات تابتي دحرواي بفلاي دنا لوجيستيكس زملكت حاو غرماي زياده حدزنا يو اتي زلكم كلتا ارستاتون حبيرنا إنا كن زاربلو ابز وانزي ፖለቲካው ሁነታት ሀገርና ካማንም ዋን ላዕሊ ተአፋፍን በደህን ኮይኑ ከምዘሎ ንኩላትና ብሩሂው ገለ መዓልታት በሊዕሎ ኩላትና አናላይዝ ጌርናዮ ተዘራሪብናሉ አብገዛና አፓልቶካታ ፌስቡክ ስለዚ ሓድሽ አይኮነንቲ አብ ዘኸባቢና ብፍላይ ድማ ንኤርትራ ዝጸሉ ፖለቲካው ሁነታት እዚ ሁነታት እዚ ኣብ ሃገርና ዝርከብ ብህዝቢ ዘይተመርጸ ዘይሕጋውን ዘይቋማውን መንግስቲ ከም ሃገራዊ ባይቶን ነፃ ቤት ፍርድን ዝኣመሰሉ መሳርሒ ናይ ግልጽናን ተሓታትነትን ዝኾኑ ትካላት ዘይብሉ ውልቀ ምልካው ስርዓት ሓደ ነዊሕ ዓመታት ውሽጣዊ ቅልውላው حمامي سوو ዝጸንሐ ስርዓት በተሓደ ወገን በተሓደ ድማ ምስ ሓደ ኣብ ኢትዮጵያ ንዝሓለፈ ሂደት ዓመታት ክበላላዕ ዝጸንሐ ዓሌታዊ ግጭት ዝደረኾ ፖለቲካዊ ለውጢ ዘቀልቀሎ ዓሌታዊ ግጭት ኢትዮጵያ ኣብ ትሕቲ ቁጥጥር ኣውዒሉ ንኢትዮጵያ ካብ ምብትታን ንምድሓን ዝከራኸር ዘሎ መንግስቲ ኮታስ سلام اسمع دلهو كوتاس بسم سلام ፖለቲካዊ ቡድሆታት ናይ ክልቲ ህዝብታት ንምፍታሕ ዘይኮነ ነቶም ስርዓታት ንባዕሎም ሰርቫይቭ ንኽገብሩ ድሕነት ንኽልቅቡ ክልተ ርቡጣት ወገናት ዘካይድዎ ዘለው ናይ ጽጉማት ምንቅስቃስ ኣብ ዝፈጠሮ ሃንደበታዊ ኩነታት ኢና ንርከብ ዘለና ከም ኤርትራውያን ሃገርና ድማ ነቲ ሓደ መጋበርያ ነቲ ሓደ ድማ ገንሸል ኮይና ትርከብ ምህላዋ ኩሉና ንሪኦ ዘለና ጉዳይ እዩ እዚ ኸኣዩ ነቲ ናይ ኤርትራ ኩነታት ተኣፋፊ በዳሂ ዝገብሮ ማለት እዩ ከምቲ ኩላትና ኣብቲ ገና ዘይተወድአ ድራማ ንሪኦ ዘለና ሰላም ከም ዕላማ ዘይኮነ ከም መሳርሒ ከም መኸወሊ ካልኦት ዕላማታትን ውዲታትን ኮይኑ ይስራሓሉ ስለዘሎ ኸኣዩ ነቲ ን30 ዓመታት ናጽነት ንምምጻእ ዝተቃለሰ ንልዕሊ 20 ዓመት ናጽነት ንምዕቃብ ዝተኸራኸረ ህዝቢ ኤርትራ ኣብ ስግኣት ኣውዲቕዎ ዘሎ ንልዕሊ 50 ዓመት ዳርጋ ን60 ዓመታት ዝተቃለስናሉ ዝተሰዋእናሉ ናጽነትን ልኡላውነትን ኣብ ሓደጋ ወዲቑ ስለዘሎ እዩ ኩላትና ኣቆጢዕና ነዚ ኩነታት ድማ ከም ፍሉይ ኩነታት ክንምልከቶ ተገዲድና ዘለና ብሓፂሩ እቲ ን30 ዓመታት ነፃ ህዝቢ ክኸውን ዝተሰውአ ህዝቢ በቲ ብኢለ ወነኑ ብዓመፅ ዝመርሖ ዘሎ ውልቀ መላኺ ኢሳያስ በቶም ዝተቃለሶ ገዛእቲ ክመሓደር ብንዕት بعوታ ከመሓድሩ ኻዮም አቢ አመሓድርና ተባሂሉ ስለዝተዋህበ በተሓደ ኸኣ እቲ ን20 ዓመት ፈለማ ብስምደባዊ ግጭት ኣብ ከቢድ ኩናት ዝተጠብሰ ቀፂሉ ኩሉ ፖለቲካዊ ዕዮ ገዝኡ ብስም ሕንጻጽ ዶብ ዝባኸኖ ህዝቢ እንደገና ዶብ ሕንጻጽ ኣያድልን እዩ ምርግጋ ኢትዮጵያ ይቀዳምነት ዘድልዮ ተባሂሉ ምውሳኑ ብቐንዱ እቲ ነዊሕ ዓመታት ዘሳቀዮን ከቃልሶ ጸንሐን ናይ መሰል ናይ ሕጋዊ ስርዓት ምትካል ጉዳይ ዝያዳ ብድሆ ናይ ልኡላውነት ሕቶ
ተደሪብዎ በምህላው እዚ ዝፈጠሮ እዚ ኣብ ልኡላውነት ዘሎ ተወሳኺ ጽዕነት ዝኸበዶ ህዝቢ ዘለዓዓሎ ስምዒት ናይ ህዝቢ ዘበገሶ ሰላማዊ ሰልፊ በሓጺሩ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ እዚ ን31 ነሐሴ ከነካይዶ መዲብና ምህላውና ብቐንዱ ኣብ ሓደ መስከረም ክካየድ እዩ እቲ ሓሳብ ነይሩ ምኽንያቱ ፖለቲካዊ ትርጉም ኣለዎ ኣብቲ እዚ ክንብሎ ጸናሕና ናጽነት ንምርግጋጽ መጀመርያ ዓጻዊ ቃልሲ ዝነበረ ዕለት ነዚ ናይ ሓባር ጉዕዞ እንደገና ከነሐድሶ ከለና ታሪኻዊ ትርጉም ስለ ዘለዎ ኣብኡ ተደልዩ ግን መዓልቲ ስራሕ ስለ ዘይነበረ ናብታ ዕለት 31 ተሰጋጊሩ እንተኾነ ምስኡ ተለቂቡ ዝኸይድ ናይ ዘን ርክብን ናይ ምርጫ ኣጋጣሚ ዕለት ስለ ዘሎ እዚአን ክልቲአን ዕለታት ብፍላይ ሓደ መስከረም ብስራሕ ዘኪርናያ ንውዕል ኣለና ማለት እዩ ስለዚ ከቢድ ትርጉም እውን ኣለዎ ማለት እዩ ኣብ እስቲ ኩነታት ትብድሆ ዝፈጠረልና ድርኺት እዚ ኩነታት እዚ ከምዚ ክንብሎ ጸናሕና ጽንኩር እኳ ተኾነ ዝፈጠረልና ዕድላት እውን ኣሎ ሓደ ጸላኢና ነጺሩሎ ምናልባት ኢሳያስ ታቤላ ልዒሉ ብጋህዲ ኣነ ጸላኢኹም ክብለና ከሎ ንገሌና ዋ ከመይዳ በቀደምና ንፈልጠካ እንዲና ጸላኢና ምዃንካ ኣይበልናንዶ ከም ንብል ገይሩና ክኸውን ይኽእል እዩ ካልኦት ድማ ኣዘንጊዕኻና ባ ንሕና ስባ ተኻላኻሊ ልኡላውነት ይመስለና ነይሩ ዝበሉ እሞ ዝቃወሙ ካልኦት ሓደስቲ ንዓና ዕሩኽ ንዕኡ ድማ ጸላእቲ ተጠሪዮም ኣለዉ ስለዚ እቲ ቤዝ እቲ መሰረት ናይ ደለይቲ ፍትሒ ኣዝዩ ገዚፉሎ ስለዚ እዚ ከም ደለይቲ ፍትሒ ከም ኤርትራውያን ከም ዓቢ ዕድል ኢና እንቆጽሮ ዝግባአና ስለዚ ኣብ መወዳእታ እቲ ፖለቲካዊ ፍልልያትና ብዘይገድስ እዚ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ህዝባዊ ጠባይ ኣለዎ ነዚ ህዝባዊ ጠባይ ምርኩስ ብምግባር ድማ ነቲ ንነዊሕ እዋናት ሲኢናዮ ኸሲርናዮ ጸናሕና ብሓባር ናይ ምስራሕ ዕድል ከነበራብሮ ክንጥቀመሉ እዩ ዝግባእ ብሓፂሩ እዚ ኣብ ጀኔቫ ዝካየድ ዘሎ ሰላማዊ ሰልፊ ህዝቢ ዘበገሶ ህዝባዊ ምንቅስቃስ እዩ ህዝባዊ ምልዕዓል እዩ ንኹሉ ከዓ ሓቁፍ ብውድብ ተጽንሑ ኤርትራውያን ተቃለስቲ ብሲቪክ ማሕበራት ክንቀሳቀሱ ንጽንሑ ተሓለቕቲ ወይ ደለይቲ ኣውሓስቲ መሰላት ከምኡውን ንውልቀ ሰባት ገሊኦም ኣብ ደለይቲ ፍትሒ ጽንሑ ገሊኦም ድማ ከምዛ ኣቀቢለ ክበጽናሕኹ ኣብቲ ስርዓት እንተ ተደናጊሮም እንተ ብዝተፈላለየ ካልእ ምኽንያት ዝጸንሑሞ ሕጂ ግን ሰንቢዶም ዝተለዓዓሉ ሃገራውያን ኤርትራውያን ኣለዉ እቲ ናይ ደላይ ፍትሒ ከምታ ዓንተ ወይ ዝበልክኹም ንሕና ደኣ ንፈልጠካ እንዲና በቀደሙ እናበሉ ከም መቐጸልታ ይርእይዎ ኮኑ እቲ ናህሪ እቲ ስምዒት ግን ኣብዚ እዋን እዚ ብገዚፍ መልክዑ ካብቶም ምስቲ ስርዓት ዝጸንሑሞ ተታሊልና ባ ዘንጊዕና ባ ዝብሉ ኤርትራውያን ይመጽእ ምህላው ንባዕሉ ኣብ ስራሕ ከነውዕሎ ክንቅበሎ ከነሐይሎ እዩ ዝግባአና ከምዚ ዝበልኩኹም እታ ሓደ መስከረም ምዃና ድማ ናይ ቃልሲ መዓልቲ ናይ ስራሕ መዓልቲ እያሞ ስለዚ ልክዕ ብመንፈስ ናይ ቃልሲ ክንሪኣ ኩላትና ተሓባቢርና ውድበይ ውድብካ ማሕበረይ ማሕበርካ ከይተባሃልና ደጊ ስርዓት ህግደፍ ነበር ተቃለስቲ ደለይቲ ፍትሒ ኢና ከይተፈላልና ከም ሃገራውያን ክንሰርሓላ ከነበርክተላ ድምፂ ህዝቢ ከነስማዓላ ዝግባእ መዓልቲያ እዛ ናይ ጀኔቫ ሰላማዊ ሰልፊ ዕድቲ ሰላማዊ ሰልፊ ናይ ጀኔቫ ኣብዚ ክንጸር ዘለዎ ክልተ ዕላማታት እዩ ዘለዎ ከም ቦቶም ላይን ክንሪኦ ዘለና ከም መሰረት ንሕና ሰቂልና ክንቃወም ኣይኮንናን ንኸይድ ዘለና ቅድሚ ኩሉ ደለይቲ ሰላም ምዃንና ኢና
ክንገልጽ አት ሰላማዊ ሰልፊ እንተኾነ ሰላም ብዘይ ፍትሒ ስለ ዘይ ረጋገጽ ድምጽና ኩነና ነት ስርዓት ከነስምዕ ድምጽ ክረክብ አቡ ድምጽና ከነስምዕ ከለና ነናይ ውልቅና ድምጽ ይኩነን ብዙሓት ኤርትራውያን አለው አቡ ውስጥ ሀገር ልቦም ሓሪሩ ከሎ ድምጽ ከስምዑ ዘይክሉ ክቅንዘው ዘይክሉ ስለዚ ኣብ ጀኔቫ እንገብሮ ሰላማዊ ሰልፊ ኣብ ክንዲ ህዝብና ኢና እንገብሮ ዘለና ኣብ ክንድቶም ቃንዛ እንዳተሰምዖም ቃንዞም ክገልጹ ዘይክሉ ኤርትራውያን 4-5 ደቆም ዘሰውኡ እምባ እዚ ሁሉ መስዋዕቲ ማህፀና ተዘቂቁ ነዚ ዲዳ ነይሩ ነዚ ዲዳ ትናጽነት ዝብሉ ኣቦታት ዝሸምገሉ ኣዴታት ንጣዕሳ ንምስትንታን ግዜ ዘይብሎም ሽማግለታት ወለድለውና ኣብ ውሽጢ ዓዲ ናይዚኣቶም ድምጺ ኢና ክንከውናው ደቂ ስዋዓት ኣለው ደቂ ስዋዓት በዚ ዝሓለፈ 27 ዓመታት ዘይተሓጎሱ ከም ሰቦም ብሰሃራ ከላይ ባሕሪ ዝመጡ ገሊኦም ዝተረፉ ገሊኦም ዝኣተው ከም ሰቦም በስማት ድፋዓት ኤርትራ ዝጽውዑ ነይሮም ግን በዚ ዝሓለፈ እዋን ዘጋጠመ ብድሆ ኣስማቶም ዝቀየሩ ደቂ ስዋዓት ኣለው ኣብ ርእሲኡ እዚ ንብሎ ዘለና ውርደትን ንዕቀትን ናይ ህዝቢ ናይ ታሪኽ ክሰምዑ ከለው ዝስምዖም እህታ ናይ ኩሉና ክኸውን ኣለዎ ስለዚ ኣበ ያለና ብዘይገድስ ውልቃዊ ሁነታትና ብዘይገድስ እቲ ኣብ ጀኔቫ እንህቦ ድምጺ ናይ ህዝቢ ኤርትራ ድምጽ ምዃኑ ልዕሊ ኩሉ ድማ ሕድሪ ሰማዕታትና ከም ዘይጥለም ድሌት ኢሳያስን ሰዓቱን ብዘይገድስ ክጥለም ከም ዘይክል እንረጋግጸሉ መዓልቲ እዩ እዚ በቀጥታ ነቲ ስርዓት ዝምልከት ማዕሪኡ ድማ ነቲ ድምጺ ሓርቢትዎ ዘሎ ድምጺ ከም ዝኾና እንረጋግጸሉ ዕለት ክኸውን ከሎ እቶም መሻርክቲ ሰላም ኣብ ጥቕሲ እናበሉ ኮይኖም ምስ ኢሳያስ ዝፈራረሙ ዝወዓዓሉ ዘለው ሰበስልጣን ኢትዮጵያ ከም ተቀደም ብግብሪ ዘርአናዮም ኤርትራ መሬት አንበር ህዝባ አይድልየናን እዩ ዝበሃል ቋንቋ ከም ዘይሰርሕ ሕጂ ዳግም እንረጋግጸሉ ንዓኣቶም መጠንቀቅታን መሐላልፈሉ ዕለቱን እዩ بعبي ما محبرسب عالم نزي قبلكم صنحكو سميعتن كننن زمسكرلو እዩ ስለዚህ እዚ ሁሉ ኣብ ቴሌቪዥን ዘሎ ባህታ ዝግበር ዘሎ ብስም ሰላም ተሸፈነ መስርሕ ከምቲ ኣብ ቴሌቪዥን እንሪኦ ዘለና ቀሊል ከም ዘይኮነ እዋኑ ብዘይገድስ ኤርትራ ሉላዊት ሃገር ምዃናት ኸቢራ ከምትነብር ሰብ ከም ዘለዋ ሰባ ሕጅን ተደኸመ ጽባሕ ክትስእ ምዃኑ እንረጋግጸሉ ማለት እዩ ስለዚህ እዚኦም ሰለስቲኦም ወገናት አለው ህዝብና አሎ ተስራዓት አሎ ህዝቢ ኢትዮጵያ ይሁን ኢትዮጵያ بعد ድማ ማህበረሰብ ዓለም تعذبتن مسكرتن يوم ስለዚህ እትመስርሕ ቀሊል ከም ዘይኮነ ኢሳያስ ስለዝወደኦ ተወዲዩ ማለት ከም ዘይኮነ ህዝብ ከም ዘለ ሃገር ዜጋታት ከም ዘለዋ ዋጋ ከም ተኸፍላት ሃገር እቲ ዋጋ ድማ በቀሊሉ ዝባኽን ከም ዘይኮነ እንረጋግጸሉ ዕለት እዩ እቲ ቀዳማይ ዕማም ናይቲ ሰላማዊ ሰልፊ እዩ ግን ከምቲ ኩሉ ግዜ እንገብሮ ስሚዕትና ገሊጽና ሕርቃና ውጪና ተቃውሞና ገሊጽና ጥራይ ምለስ ዘለና ሓደ ነቲ ሕርቃን ነቲ ስሚዕት ነቲ ድሌት ኣብ ስራሕ ዘው እግሪ ውን ክንገድፈሉ ክንክእል ኣለና እቲ ስሚዕትና ይዝሓል ይዋዓዋዕ ብዘይገድስ ናይ ስራሕ ውጥን ኣውጪኡ بعلامه ዝሰርሕ ከምዚ መብዛሕትኡ ግዜ እንገብሮ ሪአክቲቭ ኮይና ግብረ መልሲ ኣብ መሃብ ጥራይ እንሕፀረሉ ኩነታት ዘይኮነ ሓደ መሪሕነት ንክህልወና
መበገስ ዝኸውን ሓደ ግዝያዊ ሽማግለ እንምስረተሉ አጋጣሚውን ክኸውን ማለት እዩ እዚ ግዝያዊ ሽማግለ ክልተ ዕላማታት እዩ ዘለዎ እቲ ቀዳማይ ዕላማ ከምዚ ዝበልኩኩም ሓደ ኩሉ ሰብ ዝሳተፎ የኤርትራው ብዙሕነት ዘንጸባርቕ ኩሉ መልክዓቱ ማለት እዩ بعينة بزحنتات بهايمانوت بإثنيسيتي بقوله زنصبارق مريحنت أو وستي شدي سورحي كاب ثلاثة قسام شدي سورحي زمل جزء هدي إلو قطعتها توصيو بديمقراطيا ومسرح زمرت شماغله كمرتيو እዚህ አብታ ማዓልቲ አብ ጀኔቫ ዝምረጽ አይኮነን ከካብ ሃገሩ ዝላአኹ ወከልቲ አቡ ድማ አብ ጽባሕ ናይቲ ዕለት አብ ሓደ መስከረም ተአኪቦም ንሳቶም ዝወሰንዎ ቁጽሪ እዘቁምዎ ግዝያዊ ሽማግለ እዩ እዚ ትሁጡ ስሩሕ እዩ ምክንያቱ መሪሕነት ዘይምህላው አብ ዝሓለፈ 27 ምናልባት 25 ዓመታት እንታይ ዋጋ እንታይ ዕዳ ከም ዘኽፍል ርኢና ኣለና بعيننا بحلف ድማ ለፈ ክልተ ወርሒ አብዛ ሓለፈ ክልተ ወርሒ ኢሳያስን አቢን ድላዮም ክገብሩ ከለው ንደለይት ፍትሒ ነቲ ከነእውየሉ ለና ክብሎ ወጸናሕው ክንብሎ ኩሉ ግዜ ንሕና ህዝቢ ኤርትራ ዘይውክል ንጥፈታት ክካየድ ከሎ بوجنا كم دليت فتحي دمت خنا سمع يكالنان اتقني شجر دما حاده نت سلازيت انا حناي حباراو مريحنا سلازيت انا حنا نتخونتات زغبا ملسخ هبو ايكالنان اقالبونا يرخبنا نابنسي نايبيا تقاومت حيلتات መንግስቲ ኢትዮጵያ ናብ ኤርትራ መጽዩ መስዓቶም በመንጎኝነት ስርዓት ህግደፍ ከፈራርሞም ከሎ ኤርትራውያን ግን ከም ኖርማል ስደተኛታት ጥራይቶም ኣብ አዲስ አበባ ዘሎ ኤርትራውያን ተቃወምቲ ግን ከም ኖርማል ስደተኛታት በቃ ያخلኩም ስራሕ ስቅበሉ ጥራይም ተባሂሎም እንበር ከምዛ ዓይነት መስርሕ ወይ መድረክ ክፍጠረሎም አይተኻለን እዚ ድማ መሪሕነት ስለዘይብልና ዘጋጠመ ሽግሪ ስለዚህ ንሕና ሁላትና ደለይት ፍትሒ ብዛዕባቶም ኣብ ኢትዮጵያ ዘለው ስደተኛታት ጥራይ ኮና ንድንግጽ ንሻቀል ዘለና ሕጂ እንተላይ ብዛዕባቶም ተቃወምቲና ግን ድምጾም ኃይል ገይሮም ሲነቶም ስደተኛታት ክጣበቅሎም እዩ ዝግባእ ነይሩ ግን ኣብቲ ደረጃቲ ኣይበጽሕና እዚ ድማ ሓደ ጥሙር መሪሕነት ሓደ ድምጽ ዘለዎ መሪሕነት ስለዘይጸናሐና እዩ ነዚ ከም ተመክሮ ክንጥቀመሉ ክንክእል ኣለና ነዛ እዋንዚኣ ካብዛ ዝሓለፈት 2 ወርሒ 3 ወርሒ ተመርና ብዙሕ ኸየስ ቆርቆርና ከም ዝኽብለኩም ጸናሕኩት ብድሆ ዓቢሎ ነዚ ብድሆ ዝገጥም ናይ በሓቂ መሪሕ ናይ ህዝቢ ዝኾነ ቀዋሚ መሪሕነት ንምምስራት በዛ ክንጠቅሳ ጸናሕና ግዝያዊ ሽማግለ ከም ቀዳመይ ትመሳልል ኮይና እትሰርሕ ሓንቲ አካላት ከነቁም ኣለና ኣብ ጀኔቫ ጨሪሕና ተቃዊምና ጥራይ ክንምለስ የብልናን እዛ ግዝያዊ ሽማግለ ግን ኣብ ዝኽብለኩም ጸናሕኹ ሃጓፍ ናይ ፖለቲካ ሃጓፍ ትፍጠር ስለዘላ በዚ በልኩም ስራሕ ጥራይ ክውሰን የብሉን ዕማማ ነዚ ተፈጢሩ ዘሎ ሃብ ዝምልእ ፖለቲካዊ እጃሙን ከህሎ በግዚያው ደረጃ ክሳብታ ቀዋሚት ሽማግለ ቀዋሚት መሪሕነት ተመሪጻ ብጉቡ ውጥን ስራሓ ነዲፋ ናይ ግዜ ሰሌዳ አገራ ህዝባ አሳቲፋ እትሰርሕ ካለ ሽማግለ ክሳብ ትምረጽ ለ3 ወርሒ ዲዩ ለ6 ወርሒ ኣብቲ ክታዓት ዝውሰን ኮይኑ ኣለዋ ኣብዚ እዋን ዝበብ ወገና ኢና ንዛረብ ዘለና አማኒ ኤልያስ ኢሉ ደብዳቤ ጽሕፍና አቢ ግን እንታይ ትርጉም ኣለዎ ወይ ሓደ ካለ ክሶ ኢሉ ክጽሕፍ ግን እዚ ልክ ከም ጨብረቅረቅ እዩ ዝቁጸር
ዘንብሞውን የለን እትን ገብሮ መልእክቲ እትን መሐላልፎ ሕድሪ ስለዚ ናይ ሓባር ድምጽ ኮይና ንሕና ባዕልና ማዕጦኹን ኩሕኩሕ ክንጽውዕ ዘይኮነስ ክሳብ ንጽዋዕ ደረጃ ቶምና ኢትዮጵያ ተቃውምቲ ሪኦም ኣለኹም ቀዳማይ ሚኒስትር አብይ ይበጽሖም ይዘሎ በብሓደ በብከተማታቱ ክሳብ ኣብኡ ደረጃ ሓይሊ ክህልወና ክእል ኣለዎ ምንጭ ናይ ሓይሊ ዝኻ ሕድብካ ሲቪክ ማሕበርካ ውልቀኻ ክንብለናኒ ምክንያቱ ክሳራ ምዃኑ ተማሂርናሉ ኢና ነዊሕ ዓመታት ስለዚ ነዛ ኣጋጣሚ እዚኣ ከምዚ ዓይነቱ يغريتا نويح دي وري قصني هنا حج اسمع له دو احوات اوكي اسمع له سلازي ابز حلف حطيره وارح قدفو زناي حلف عمتات بزعبا سمرت مچم حزب ኤርትራ ካብ ዝፍጠር እንዲው ተዛሪቡ ካብ ኣርባዓታት نسمرالنا خدو ببرت ተጋጪው ተቃናጺሉ ولا ድሕርናጽነቱን نقول إرتراو زحقوا بايتا أي تفترن نبعلنا كمان نحرحناتهم دليت فتح النبهال سمرت تايس أنا حنان حدا خابو من البات كمزي كنبلوت أنا حنات سرعات كم حلاوي إرترا كم بصو وصدوا وجنات سلزنبرو كهون خليو تخافاتيلو تحيلنا حججن بعلو تلاقيم كانوا أويجلو سلزي كم قدم صلاينا من لاي سينا نحلحنا خم صلات من نخاس ونعدل يلن حجي بعين مخنيات انترينا مخنيات يبلنا صلاينا ملكت غيرو صلاء مخان وافليطلو نحنا ግን ፖለቲካው ፍልልያትና በዘይ ገድስ ሓቢርና ሓደ ውዱን ስራሕ እንሰርሐለና እዛ ዝብለኩም ጽናሕኩ ሽማግሌ መበገሲት ናይዚ مدرخ نايزي محاور زلوه مريحنت كتكون يا سلازي كلاتنا تحبابيرنا كنسرح لنا سلازي تي جنيفا وينا جنيفا ديمونستريشن بقندو دمتنا نسمع له يو تقاومنا نريلو مدرخيو كم زبلكم دما نزل كل التعمام زلوه غزياو شماغلي انمرصلو اغاطامي امو كلاتنا بلبي كنسرحلو يقبعنا أبزن تتعويتنا نزن 27 عمت 25 عمت خسرنا جزء كم كسراونا كنصطون يعني بحق مريحنة مريضنا خنسرح انت دا جميرنا منالبات بزحات نزي حجي اتسرعات رخيبو ذلو جزياوي مقلابتي ديهلوم تطراطروا سبات كله كل يوم ግን በንጻሩ እንደህርና በሐቅ ንሕና ሰሪሕናሉ ልክዕ ከምዚ ተሃዳኒ ካብ ሸዋሽጉ ወፂኡ ኣብ ጎልጎል ዝጎይሞ በቀሊሉ ክውቃዕ ዕድል ዝኸፍተሉ ኣጋጣሚ ልክዕ ከምኡ ዓይነት ኣጋጣሚ ክንወስዶ ንኽእል ኢና እንድሕር ሰሪሕናሉ ይግን እንድሕር ሰሪሕናሉ ዘንዕወተሉ ምኽንያት የለን ነዚ ኩነታት ዝኸነና ኣሶ ኣይግባእን እዩ ከም ዳዓንቶይ ዝበልኩኹም ናይ 50 ናይ 60 ዓመታት ቃልሲ ወብ ሓደጋ ዝወድቕ ዘሎ እቶም ተፋታተንትናውን ኢሳያስን መራሕቲ ኢትዮጵያን ጥራይ ኣይኮኑን እቲ ጂኦፖለቲክስ ናይ ከባቢናን ርእሱ ኣብ ግምት ከኣቱ ዘለዎ እዩ በቲ ሓደ ምብትታን ናይ ኢትዮጵያ ከም ስግኣት ዝርኢ ብዞባዊ ረብሓታቱ ማለት እየ በቲ ሓደ ድማ ኣብ ማእከላዊ ምብራቕ ዘሎ ኩነታት ንምቁፅጻር نعنا كم دنشل እንደገና كوسدنا ስለዝخلو እትብድሆ ቀሊል አይኮነን ህዝብ ኤርትራ እንድሕር ሓቢሩ ግን አሽምባይዶ ነዚ ሉላውነትና ረጋጊጽና ኣብ አህጉራዊ ትካላት ወንበርና ዝቀመጥናሉ ባንዴራና ዝሰቀድናሉ ኩነታት ቀደም ኣብ ጉድጓድ ካብ ጉድጓድ አውጢና ሃገርና ዘምለስና ዜጋታት ሃገር ዝኾና ኣይከብደናን እዩ ስለዚ
ነዚ ሰለና ናይ ግዜያዊ መሪሕነት ምርጫ ከም መበገሲ ናይ ቃልሲ መንፈስናን ስራሕናን ወሲድና ብዕቱብ ክንሰርሓሉ ይግና ምናልባት ኣነ ኣብ ጠጠው ከብሌ ንሓው ግርማ ይዕድል ክህቦየ ኣብቲ ተሪፉ ዘሎ ኣጀንዳታት ብቐንዱ ድማ ኣብ ዝኽብሎ ጽናሕሁ ተወሳኺኡ ክህብ ስለዚ ኣብዚ ኣኽልና መስለኒ ብሓፈሽኡ እቲ ዕላማ ዝኽብለኩም ዝጸናሕኩ ብሕቶል መልስን ዝያዳ ከነብርሆ ስለ ዝኾና ናይ ኩላትና ኢሹስ ኣሎ ግን ኣብዚኣ ከነጽራ ዝደሊ ኣላ ከምቲ ደጋጊመ ዝበልኩኹም እዚ ህዝባዊ ምንቅስቓስ እዩ ሓደን ዘበጎሶ ይኮነን ህሶይ ናይ ህዝቢ ምንቅስቓስ እዩ ስለዚ ኩላትና ኢና ክንተሓባበር ዘለና ኣብዚ ንኺድ ክንብል ኣለና ናብዛ ናይ ጀኔቫ ምንቅስቓስ ናብቲ መሪሕነት ንምምራጥ ዝኾነና ናይ መጀመርያ ስጉም ግዜያዊ ሽማግለ ናይ ምምራጥ ተታሕና ኢና ክንከይድ ዘለና ናይ ቅድሚ ሕጂ ምጥማትና ንጎኒ ገዲፍና ደጊመ ኣመስግነኩም ኣካያቲ ሕድሪ ጀጋኑና ፓልቶክሩም ከምኡ ድማ እቶም ግዜኹም ሰዊእኹም ኣብዚ ጥራይ ዘይኮነ ኣብ ዝተፈላለየ ሓንሳብ በኣካል ደበኽ ክትብሉ ውፍያት ኤርትራውያን ጽኒልኩም ሰማዕኹምኒ ደጊመ ኣመስግነኩም يقنيلي بسمتا تاسك فورس يقولكم زلخو نحاو قرماي ميكروفون كحلفولي كبرتها باللي كبرات حواتنا حاتن مايك فري اسكي سمعت الله ملكتها بنو وجههم سمعت الله اوكي يغني لي كبرتها باللي مجمريا سلام كلكم نويح جزي مدن سنة تفعلالينا مزقليهم زمع عاللت زنبرنا كبرتها وصينا معلنا anyway مسجانا نزجزا ماني كل جليس ويو أمسجيني كنداينا كندون قلنا أنا مزجناكم يغني لنا بتعمي كاكل تي هجراونت أبي الجماعة مرؤتي هجراو مزمور تي نحدنا تسوع طعم دس يلوني بتعمل هاي مسجناكم مالتي بمقصال أمانيل تناخيفور لو حد قد شو بقي رخبر الله ويلز تناخف زكوا سلام حيل من سي سلام زحسكو نقطات كلي افتي مجلس سلام اوصل فيه حوات عم مجلس سلام اوصل فيه نسمع معنا كلنا سلام اوصل فيه نمنتاع اعلامه خندي غزي حوحلنا دغزي اغرينا تملسنا بزح نجر الله مالتي سلام اوصل في علامات الرد يجن تي كيف كان مملاس بزيحو 10 عامات كوين مالتي ስለዚህ ድሕሪ ሰላማዊ ሰልፊ ገለ ክግበር ኣለዎ ነው ይህ ግዜ ተባሂሉ ግን ኣብቲ ሱጉምቲ ኣይተወሰደን ምስ ብዙሕ ዕንቅፋታት ማለት እዩ ዕላማ ሰላማዊ ሰልፊ ሩድ ኮይኑ ኣብቲ ናይ ኣነ ናብቲ ናይ ዕለት ሓደ ክገልጽ ክፍትነ ኣብ ናይ ዕለት ሓደ ቅድሚ ምግላጸይ ህሉ هلاوي دم بتقاوم أبزوانزي أبز حلفه هل تورحي قالتي ناي إمرجنس جزية مالتي تي ناي كل تعمت 3 عامات عكاب زولتي ناي دم بتقاوم هلاوي أبتي يختم فحبلت حدا بتزول قاومه أبتي يختم فحبلت حدا بتزول قاومه قوم نقابلنا هلا نقول لنا أب مشون قازوتو قداي إثيوبيان إرتران عركنت أبين سياسن تلاعيلو مالتي إذا عركنت إسياسن أبين عركنتهم دول مخونه جن نتا بخندي حاتن بخندي دمن بخندي سبعتن كورك بروز حلو قفلنا الله هاجر أب حدا جازوتو دوبايد لينانيو حدا حزبي اللي حاسب حلم زلوا يخمزي بزح لايت تولي لنا أنت خونه جن أجزانا خن كامل لقاس ممرحينتك ودبك وبالتوك كم قرع انت زي كوين ولا حد زقبرنا يعني اذا حدا خدتي
تطرفنا زي مصنع حقوق كبدن كوينا مصنعنا كابتي تحسنايا مالتي بس خلطور حزي كم تامانيل زبولو نجلس حدا دمص خوينا ما كنجلس اي كالنا مالتي سلازي ازي ردي تي بكرات حاده كوينا دي مصنعنا زغاطم بكرات ابز خلطور حزي كلنا ريناينا كوم إلنا ذا نقصل حدا شو كم زي لنا نرادا إنا قال لنا قال كم زد لنا نرادا داينا بخمي قل بخمي حدا نقدر نجبر على حجي فينا شو ما قل له تاش ما قل له قال علاماتات كنا باينا ما بنت علاماتات ندم بتقاومه زحاقف حدا طرنوف زخنا أكل كفتر الله ساعات زي بأين مسز كفول نتي بخير زل أكل نتي تقاهيرن زل أو دبات نتن تقاهيرن زلوا سيبكاو محبرات نتي نتم أتكيتهم زلوا مهورات نتم بخيرهم زلوا عبيت بوليتيكين عندنا كاب كله بقى أوروما يلوم أجوزهم تقرميهم زلوا نقولهم رغيبة إذا شماك الذي أوش تشد الشورحي نبلا لنا نحن أتي بايتو على حادث الزركب عمتون كباخ لي إذا كل نهزمهم قد فينا شما ديو جزية ديو انتاي إذا أنا زب لكم زلهم هجنا تيريتي أزب زلهم هجي أبت بايتو أبت الدراش كل علاماتها خلنا باينا حدا خاون تايب لكم الله أنا سيفيكاويان محبرات بوليتيكاويان مدبات عبيت عدي مهورات من إسيات بدي قانقوم رخيبة أب حدا لاين أمسيا رداني مزلنا في اللي شد الشور حيش شد الشمعلتي جن مسجزي خنك أدادم هذا أب هاجرنا تولي يزلوا مبرهاتي قليل نجار أيكونن أتي بوشت أنا عاويلنا ونقلنا نحامي زنبرنا أدمي 4 عامات السرعة عنا زلوا يكونن لكن منا خيب زعدي زي بغندي زيجات زمست كتفعلنا أي ورا قلا مسوز نبروه جبدن بتقاوم زلوا كم تازم صاحوا خط فاء اليوم مصحف صحيفهم على عند برهان كاد زعب مبرهاتي لن هجتي تولي علتي زولنا زحمن بالانس نبر سلازي كاد زخندحن نحن كوينا حدا نكون تخيلنا بودنا من محري نحيزنا جزانا زوزوبانا حيزنا هم قزما يكون قال لنا غير كفتر انت دا خوينخا سوق له سلاماو سلفي والقسبات يجمروا كل غزي انا ابز 10 عامات خابزبل والقسبات يجمروا نطيرنا بوغ نبلون كلو نعنا بزبورو دوا حدا نكون إلا نا بهزب تقعز كوميتي توص ثم سبات تعذبت هون ويتواصلت هون ابزوان زخا سلاماو سلفي تبغيزو سلاماو سلفي تقدي سلاماو سلفي انتاي قبر بزح خطع نيرو حجكن السنادائيت غزياويت السنادائيت شماغله نعرقي إيرتراويان ني حدنت إيرتراويان ني بحدا مسرح إيرتراويان دليت فتحي أمول عالم كتدل الله كتكون يا أخي إذا كتكون تقين قد كنا تسهل له لبنا نسرح دلوقتي كون علنا أنا مصوب إنرجا أبزي سويز 10 عمد لال سلزمولكو بقال نجار سلطة حاركو إنرجا زلوا وين رؤوس خبلا أي دلنا إنرجا نحر هاري منو خينو أبتي بدنا رتيبة ويبخسوا تخرسلن ويقول أقول ده هاجر موصلي إنرجا مع عليكم وجود تقولي قد تقبلوا لني زهر مني كأجدي فالكانو خملا لني أنت زهر من أجزاء أجدي فتقيمكو أجزاء أجدي فبزعب أقول ده هاجر موصلوا مخانو جبوا مخانو ثالث أجد كل جديفة أفتي تارش كأتول أنت عايز بزلهم كمين قرحتن نايولكنا ندم بتقاومه يحاسيلو كم إيرتراونتك نحاسس علنا بالنا يزمتال نقادونا أقرب تهاجر تزريهم نقادو قرب تهاجر أبي إيرترا يوزخ زخلو بزح وطبعا وسرت كوصفو يقايلو من سي إيرترا أقرب تهاجر يقازم بحرنا من سيات قربانتي يحمسوا لهم كاب زخف نجر يلن
كلنا ميتنا تغبيرنا ساعان حاد خوينا مسرح سلازي حادكم كنت خوينا ما بقاس نقبر علنا ما بقاس نقبر خوينا شي ما قله انا يبل الله انا زخماين عفافات سمعيت هلينا اتا زعد طفا الله اتا قليلنا اينا نغوي زلنا كنداي كغبرو زخولو اغزوم كوفيلوم الله اندا تخومنا يم مسرح سلازي خلقنا يم بجاهم نعنو بولو كنداي كسرحو زخولو مهورات باهغراوي درجه بعلامات بقله زفلوتو اغزوم تخورميم زعلونا فيسبوك صحفهم ندوعل كنت خبهم ندوعل لازم بايتان هبهم نزم سراسي بايتان هبهم نزرحيهم زوم سوازي ترداديهم انا زخون زسرح اندحرا خبيرنا يوم نتصحفوا حق نترددنا له حق مسوم انت خبيرنا يو كميدي نقير شم طرح وينا تريفنا ايرتراويان الا ودغا مع صودينا سلازي كبراتي حوات نزا غزياو شماغله باونتا انا باونتا تقبل يالو باونتا قبل خلو اخلا امراصون يبلين خلا امراص يبلين كل خالص قسل زغتفلي متخاب ايدلني هج المحج بزح متخابات حليفي ابزلكم بزحات تفولتيهم بزح متخابات نيريو كاب كلتشعن حموشن جميركا تشعن حموشن كيدان تمسريتو كيدان كله ابلعلو وعلا بايتو ابلعلو بايتو ناي دبر زيت مسيو ابلعلو ناي مهورات ابلعلو كله كم زحار قلعه قنچل ليلن قرب سب حيزه تاريخ اي فرسان كله الله ماري هنا تنقلن حيزم كوفيلن كوميلنا حساب معسي اذا كل خركب الله اذا بزلوها ابالات كيدان زنوبرو ابالات وعلا زنوبرو ورد بايتو خوينم ابالات بايتو زنوبرو ابالات كاله متخابات كله كركب الله ازي متن نايت حبرتسب كركب الله بين بزاش ماغله غزياو شماغله إلا يالنا شدش تورحي ويسلس تورحي اي مثلا انا بناتي ريتو مالتي تهزب خوسنا الله يخندي يدليا وينسا زي اخلني ختبليا هزب خكات عليو ግን شدش تورحي نبولو اب شدش تورحي نزغل اكلات رخيبه اب حاده معلبي وي اب حاده طريبزا تمصيحنا بحد الدراش تمصيحنا شعو تي بايتو دي خطبلو نسا شم دي خطبو انت عينت شم خطبو ولا حد عب منقصاص باو انقصاص دي خطبلو تي بايتو مالتي نعو نقدفو مالتي ስለዚህ ኣብዚ እንተ ቦልኩን አይዛ ግዝያው ሽማግለ ዝሓሸ ኮይኑ ይስምዓኒ እንታይ ይብሉ ዞም ጎረቤትና ይሕዋት ብዘይ ግዛዕዶ ወዲ ሰብ ይግዛው እዚ ሁሉ ክንገብር ተኮይና ግን ክንተሓጋገዝ ክንክእል ኣለና ካብ ዱረ ሰላማዊ ሰልፊ ጀሚርካ ብዙሕ ነገር የድልሎ እሱኻ ሓደ ማይክሮፎናት ኣሎ ስቴጅ ኣሎ አዳራሽ ኣሎ ኣብቲ ዳራሽ ገለ ነገር ኣሎ ናይ ፖሊስ ዝኽፈል ኣሎ ሕጂ ኣብዚ ብዛዕባ ክሳብ ኣብ ዝቐረባ ግዜ ዝመጽእ ሓድሽ ሕጊ ክሳብ 800 ናይ ሓካይም ናይ ፖሊስ ግድን ሓኪም ካብ መንግስቲ ክወሃበካ ኣሎ ንሓደ መዓልቲ ገለ ብዙሕ ነገር ኣሎ ስለዚ ይሕዋት ንሕና ዝኾነ ኣካውንት ከፊቱሎ ኣብዚ ገዛ ክንቦም ኢና ክዝርግሑ የመን ኣቶም ዝርግሕሎ ከይንቃፀፆም እምበር ኣብኡን ዓዓቕምኹም ንእሽተይ ሓገዝ የለን ቅርሺ ዘለዎ 10 ቅርሺ ዘለቶ 100 ቅርሺ ዘለቶ ንእሽተይ ሓለ ተኣኪቡ ነቲ ዝግበር ዘሎ ሃገራዊ ዘተ ነቲ ሃገራዊ ዕርቂ ነቲ ሃገራዊ ሓድነት ነቲ ሃገራዊ ቃልሲ እጃምና ክነበርክት በዚ ኣጋጣሚ ይፅዋዕና ማለት ብሽምታ ታስክ ፎርስ ስለዚ ክቡራት ኣሕዋት ኣብዚ ኣነ ቁሩብ ዓፂ ዘረባይ እንተ ናይቲ ኣብ ሰላማዊ ሰልፊ ጀኔቫ 10 ዓመትና ሆይልና ኣብ 2016 ንላዕሊ ህዝቢ ኣይመፀን ኣሕዋት ሽዑ እዚ ጉዳይ ተባሂሉ እዩ ግን ብዙሕ ዕንቅፋታት ኣብ መንጎ እቲ ህዝቢ እውን ደይተፀበና 7-8 ሽሕ እንዳሃፀበና ብዕፅፊ ህዝቢ ምስ መፀ ልብና ጠፊእና በዚ ወድቁ በዚ ገለ በዚ 20 ዓመት ተፈለሃዮ ምስኻ ተዓለመ ምስኻ ዝመሃር ነበረ ትረክብ እቲ ኮሚቴ አንፎቱ ጠፊእዎ ካልእ ከምዚ እዩ ነይሩ ስለዚ ቅድሚ ሕጂ ዘይገበርናዮ ኣይ ሆፕ ጌርናዮ ዝሓለፈ 2 ወርሒ ሓደ ፅፊዒት ክንፀፍዖ ኢትዮጵያ ወይ ንስርዓት ግደፍ ስለዚ
قبرات حوات إزز بحال زلو بخمزي انت رأنايو زحشه كون يسمعنا أي كابز زلنا أيو هلاوي يكونن إزز زلو دم بفتحي هلاوي أيكونن دايما هلاو محشو أبهالاي ببينها تنقوبر نجار سلازي له سوق طعمي سلازي هجيجن كون هلو سلازلنا زلو جروب زلو نبينو زلو نبينو زحمم زلو كيفو أب هذا اللاين دمصالو انت فترنا زحاش خوين سمعني زتفافن انتلو امانيل وي كملوي وي كافتي حتى ملسي كنملو انا زبل امنت علني كبرت هابلي يغني لي مع الحدنت بزحات ريكم الله انرجيا حيل منسي كلهم مع تخلو محارب مثلني تي محارب له ناي قدم ناي بانتوك عماويل ممهر ادمينا زنوركم ساين دا جوكير كي دا انسون ስለዚህ أنا نويح جري خمس قد فوبالتو نويح جري أرجع 4 عامتي تسجيل أبزاني تسفاس يمكن هذا قد أمكم زاج زعديمكم نيركم عند مشت بكا قوم تزي كوينس درجة أي متسلي يغني اللي مايك قد فولكم إيه أبتعتم بس زيادة إحنا وهنا thank you اوكي سمع الله له كبرى تحت محوات سوري هاي تحزوا لي كمبيوتر كم قال انداغراتني غاشانا غرماي الله هذا غرماي وديو اغاشنا وديكم تقولكم من الكتابون سوري هاي تحزوا لي اوكي او يس اوكي كمبيوتر كم قال اب حطون ملسن كناتو مالتي كم دلنك انا حدا جزاء زمت حطتات تقرب له كتصمم مالتي او خلخو غرما غداي كقربنا اغاشنا بتزبلكم ወይ ዝቀረብኩሞም ያቀኒልና ብጣዕሚ ሰፊሕን ጽቡቕን ክልተ ኣርእስትታት ይነሩ መደብ ናይ ዶሚኒስትሬሽን ምግባርን ካልኣይ ከዓ ግዝያዊ ሽማግለ ናይ ምምራፅን ኣብ ክልተ ዝተመርኮሰ ነጥብታት ዝተጸመቆ ይነሩ ብናተይ ርድኢት ማለት እዩ ኣብ እንከዓ ውድባትን ሲቪክ ምንቅስቃሳትን ማሕበራት ዝሳተፋ ኣለዋ ወይ ክሳተፋ ዕድመ ዝተሰደደን ነይሩ በዓል መንየን ተንተሳተፋ መንየን ክሳተፋ መጽድ ተቀሪበን ዘለዋ ተንከሳተፋ ዘይ መጻኸ እንታይ መልሲ ሂበን ንእግር መገዲ እውን ኣብኣ ዝተባተኹ ካብ ስርዓት ይግደፉን ክሳተፉ እዮም መን እዮም ቶም ካብ ስርዓት ይግደፍ ኣብዚ እዋን ዝተባቲኾም ሕጂ ናብዚ ማኣዲ ናይ ህዝቢ ክሳተፉ ተቀሪቦም ዘለዉ ምስኣውን ኣብኣ ተሓዛ ኣብቲ ደምፅኹሞ ናትኩም ነጥብታት ማለት እዩ ካብ ዝተፈላለየ ክፋል ናይ ሕብረተሰብና ካብ ዝተፈላለዩ ክፋል ዓለም እውን ዞባታት ካብ ኣሜሪካ ካብ ኤውሮፓ ካብ ካልእ ቅርንጫፋት ማለት እዩ ኣስያ ኣፍሪቃ ዋላ ኣውስትራልያ ክኸውን ይኽእል እዩ ካብዚ ክሳተፉ ተቐሪቦም ዘለዉ ከበዓል መን እዮም ቁሩብ ዘርዝር እንዳሃብና ማለት እዩ ኣብኡ ከዓ ነቲ ናብዚ ንኽመፁ ተቐሪቦም ዘለዉ ሓፈሽኡ ኣብዚአን ሕፅር ዝበለ እንድሕር መብርሂ ይብኩምና ገሊፅኩምና تماقلون تقولي خم تحطه كالأيتي حطه ويكا عتا فليز بلد حطه جزياوي شماغل نخمرت تباهلو حجي كلنا حجرات دومينستريشن نخساتفا بتحد وغنكا شماغل نخمرت أو شماغل نخسدا حدا تسجمات كمت أيكلندو أبغى جل حجرات جل تسجمات كفترون يخلي نايش دومينستريشن شماغلتات نيرن نو نزي ناي جنيفا زخيد كاش شماغله خمرص الله حجي مخنيات شماغله مرص ስለተባህሉ ወኪል ኮኑ ግን ኣብ ገለ ሃገራት ካ በከተማታት ደረጃ ዝተወደበ አህዛብ ካሎ ሕጋዊ ዝኾነ ማሕበራት ብሕጊ ተወዲቡ ድንቃሳቀስ ከተማን ከባቢን ዝምስርት ዝሐቁፍ አሎ ማለት እዩ ናይ ህዝቢ ብዝያዳ እዚኦም ብሕጋዊ ዝተመስረቱ ማሕበራት ናይ ህዝቢ ብደረጃ ከተማ በት ሎካል ዝኾነ ማለት እዩ ንሶም ብወከልቲ ካልኦት ከተማታት ከዓ ብደረጃ ሃገር ኮይኖም ንኽሳተፉ ነቲ ግዝያዊ ሽማግለ ኣይምተመረፅን ዶ ምኽንያቱ እዚ ኣብ ገለ ነቲ ዝኸይድ ዘሎ ህዝባዊ ቃልሲ ቁሩብ ኣብቲ ኦርጋናይዝ ናይ ምግባር ፀገማት ክፈጥር ኣይክኽእልን እታ ግዝያዊ ሽማግለ ይበሃል ኣብ ዝተፈላለየ ግን ኣብቲ ግዝያዊ ሽማግለ ኣብ ምዕንባቡን ምቕፃሉን ፀገማት ኣብቲ ሎካል ምስ ተመለስካ ናብቲ ትውክሎ ሃገራት ወይ ከባቢታት ማለት ዝመጽእ ዘሎ
حجي تن كتماتات تن هاجراتي نزي قرب عبزي عن الحركة تبرو ليك إلكم مثلا تقريبا وراء قدم عبد الله حتتات معهم قد فلكم مايك كبرات أجايشنا I hope ترديكم نخدكم ثم قلون كابتن قدم عبد الله زقربكم حتتات مسارات غيركم نابتنا مترشتا Thank you اوكي سوري ترأيك لا اوكي اماني ليدك حفابل كنبلك صنحنا موني اتاتو سلازلخ رأيت الرأينا زلنا تأدمين قبل التحقاق زو تريد اوف قلمنا بخا قبرسو اي رأيني زلو مايك رايت اسمع له ليه سمع له يا صبو ምናልባት ሪጋ ስለዚህ ሓስኩ መስለኒ በረትንሞ ይሄ ፈኔረ እሞ እዛ ሃይ ሕቶታት ኩሉ ሰሚዕት ኮይነ ኹት دمت هو حجي وانت قرارت على هو اسكاف حجي قتل قرب تقرار انا هراي اسمع انت اللي ملك تكبروا لي جبركو اوكي امانيال تودق تخيد الله خموني حزا صبو جبتا ماي تقرارت الله يا ما يلو فكا تكون حجي اوكي ادمينات ملك تكبروا لي الراي ما ينزل ምናልባት ግርማይ አለሁ حجه الله خمهلاو كنت قرارت الله مانيل تا مايك لو كبر صبو غيرك حزاتا مايك تقرارت الله سمعني الله خدي خناي سمعني الله خدو مايك لو كبر عاد له كبر تحوال امانيل وي وصيخه اتو وي مايك لو كبر رحمه الله موني سجاب اوكي حراج سكم بولو اوكي غير ما يندحر الله كونك كبر حو كبر غاشا من البات سجابا ماني البوتي وطي زمت كبر لي حدا ملك تكبروا لي ملك تكبروا لي عاد اسمع له مثلا حجي حجي لك انا هيك اوكي اوكي حراي انت يا مونغو حاو ግርማይ እንዳተዛረበ ከሎ ወጤኔ ምናልባት ኒ ሎጂስቲክስ ምልከት ከምኡን ብዛዕባ እቲ ናይ ገንዘብ ምውፃእ ጉዳይ አፕዴት ገይሩ ዶ አይገበረን ማለት ሲጠቂስዎም ፈለጥኩንሞ ዋላ ክምልስ ከሎውን እንተ ከዘኻኽሮ ኢለ ንሓው ግርማይ ገይርካ ዲኻ ሶሪ መወፄ ነራ ይሰማዕኹን ማለት እዩ አራይ ቴንክ ዩ ይቅሬታ ሓው ግርማይ ኣሰን ሓደ ሕቶታት ክምለስ ምናልባት እቲ ዘይመለስክዎ ወይ ኣብኡ ሓው ግርማይ ክሕግዘኒ እዩ እቲ ሲቪክ ማሕበራት ዝተዓደሙን ዘይተዓድ ዝተዋህበ ዕድመ የለን እቲ ዕድመ ሓፈሻዊ ንኩሉ ኤርትራዊ ውድብ ማሕበር ውልቀሰብ ከምታ አንተ ጋሻና ተወጥቀካል
اوكي انه توتك كلا ريسيت كستاي ريستارت قبرا مانيل ياسو ورغا شانا نتا كمبيوتر ريستارت قبرا ولا دقفتنا سرعات زنبر يقرا الله يسمع لن غاشانا يسمع لن انتاي قبر كبور غاشانا مانيل ياسو نتا كمبيوتر ريستارت قبرا I think كابتي كستاي كيخون كم قال يقرا لذي كنت كان هجراويان ببريس ريليز بغازيتا صاويته زي كوي اوكي سمع الله داني انا سمع الله اي هوب غاشانا سمعنا كهلو كبر غاشانا ماني ياسو اتي ملختي بنوصر كسدد يكعللن يقرارص لزولو ቃላት ይቆራርጽ አለው ሓደ ጊዜው ሙሉ ሐሳብ ይቆራርጽ አለው ሕጂ ኮሙኒኬሽን ጸገም ክንፈጥር ኢና መሰማዓት ማለት እታ ኮምፒውተር አጥፊካ ተወልዕካ ያ ክንጽበየካ ወላ ከም መጀመርታ ከጀምር ጸገም አይኮነን ተንሕቶታት አነ ወን ጀሚረ ነረ ንዓን ከደግመን ስለዚ ኽእል አነ ደም ስለዚ የለ እታ ኮምፒውተር አጥፊካ ወላ እቶ ወይካ አማ ግርማይ كساب كمبيوترات كاتمت كابتن قريبا زنبر حتوتات حدا حتوتات كملس كستاي كبر لي غرماي ثانكيو مايك تبلا لها مايك ناخا غرماي حونا قنبله مرحبا بك اسكي سمع الله ده سمع انت الله ملكت هابني اوكي سمع الله اوكي انس امانيل تاعينا داودي مخالفه انكيفات انا لوك جبراني بالصنيح جلص اجمالو مالتي anyway اتمج جميرو اصنيح اذا انت حتو ودبات وي سي بي كان محبرات زتعدم الله زبل حتى حتى كاير كحالي من سي اي ثينك زي حاسوتي مخنياتو بزح ولاو نجينا خي جمرنا بزح صلم نسمع لنا كافت صلم يدبلانا مالتي نز ጉዳይ انا ዝገርመን ነገር አለው ነፍስና ነሃርሚና ባዕልና አክንደቲ ህግደፍ ባዕሉ ዝቃለሰና ሓደ ግዜ ባዕልና ንቃለ ሓደ ጸገም ኣብ ኤርትራውያን ካንታ ያሎ ካብይ ጀሚርካ ማለት እዩ ንሕር አነ ቢየለሉት ጉዳይ ገደሊ ተዛዒነቱ ኩልና 3 ሚሊዮን ህዝቢ ኤርትራ ከብ ሓደ ግዜ ካብቶም 3 ሚሊዮን 30 ተኣኪቦም ተሓሳብ መንየም ብዘይ ገድስቶም ሰብ 30 ሰብ ነይሮም መንየም ብዘይ ገድስ حالي من سيد دينيرو ممهر دينيرو انرجا دينيرو ايقدسن انتي اميلهم انتي متحسابهم لكن دنبل انا زموت كلها سعريتم كلها سئلكا تزوبطه مالتي بزح ነገር كنسمع كنينا بزعما زبا جينا خي ودانا خلنا ابكتع خلنا نحنا بكتعنا غنينا بعلنا بزعم انتي بزعل زخنتا امانيل زغابجي سمعني لهنسها قال سمعوا لهم مثلا امانيل زغابجي سمعنا او امانيل ناتكا صقمي ولا مسمع صقم غيرك الله مالتي مزراب طرح يكون ስለዚህ امانيل كم زبونها اتيخا وطقلالا اتيخا تا كمبيوتر متاو تحشكا النسخات راح انا سمعنا الله تبل صليخا ስለዚህ انا عقمي كفتني شعو دحرها اسخات يحركا ريفيجن تغبرنت انا استزاربكم مالتي ስለዚህ እቲ እዝኻ ናይቲ አካል እቲ ጸለመ እዩ ብዙሕ ሰምዕ ቀኒና ተዘናገዝ ህግደፋ ውለው ገለለው ናብ ህግደፍ ኢሎም ክውደልዮም ብዙሕ ሰምዕ ቀኒና እዚ ንዓይ እንታይ ዝብል መስልካ ዋጥነት እዩ ስልካ ጨለነት ኣብ ዘለካ ይኾንካ ኣይተሰርሕ ማለት እዩ ስለዚ እዚ ውፁእ ሓሶት ምዃኑ እየ ዝፈልጥ ኣነ ማለት እዩ ኣርታ ህግደፍ ዝተባተኹ ህግደፍ ኮሞጽዩ ዝተዓደሙ ወይ ከዓ ከምዚ ኣጋይሽ ደም ኣይተረዳህን እንዚኣ ተዘይኮነ ግን ነቲ ነዚ ኩነታት እዚ ንዝርዳእ ኩልና ህግደፍ ኢና ነርና ማዓልትና ኣነ ክሳብ ሰራዊት ናይ ኤርትራ ነረ ሰራዊት ኤርትራ ኣባላት ህግደፍ ዝምራሕ ዞም ዝበሉን ገብር ዝተባሃልኮ ዘዝ ነረ ካውስ መጻኹ ግን ካውስ ወጻኹ ኣይደንጎኹም ናብዚ ደንበ ፍትሒ ብበጠበጣቴ ማለት እዩ ስለዚህ ህግደፍ ዝነበሩ እዚ ጉዳይ እዚ ዝያዳ ህግደፍ ክመጽና ተስፋ ኣለና ምክንያቱ
زياده زقطع نعوم زقطع سرح انت يلا حنت صقم الله مسكو حوات حنتي كمزي اب صعدا ورقه مسيل كتصحف انت هتصحف تصحف كاي هتصنحك سبد خاص إلك ادقدي خاص إلك شمكات يحيزك هتصحفك عامه مردك هذا هتصحفك ولا تي دايدك على تلدت هتصحف نزوم هكذا في لاينتهم ناشط واي بي اف تي جي زبهالو حنت ነገር مهيرومم سخا عقامي ኢትዮጵያ ወያኔ አሜሪካ እዚያ ትብል ኣብ ርእሶም እትዮም ብሎም ምሳና ክዛረቡ ከለው ኣብ ዝኾነ ቦታ ረኺቦምና ካልእ ጭብጥ የብሎም አሜሪካ ሊሆካ ዓጋሚ ከምዚ ኢሎም ምስ ወያኔ ኢኹም ኢትዮጵያ ከይትኩም እዮም ዝብሉና ነይሮም ሕጂ ግን ባዕሉ ነጢራት ይኮማንዶ እዚኣ ርእሶም ሕማቶ እዞም ሰው እዚኣቶም ፋሕጭን ግራሕ ከይበሉ መውሰብ ጌርና ንቀበሉ ምንጻፍ ጌርና ንቀበሉ ምክንያቱ እሱ ይዘድልየና ስርዓት ክሩህ መሽቶ ኮይኑ ሰባት ክንምጥለለና ስለዚህ እዛ ሕማም እዚኣ ብኸመይ የውፃያ ንሱ መንግስትና ታክቲክ ገይሩ ከምዚ ገይሩ ብሎም ኣሎ ክሰምዑ ይከኣሉ ብዙሓት ኣነ ብዙሓት ትፈልጦም ኣለዉ ዝረኸቡኒ እንታይ ኢና ንርኢ ዘለና ንሕና ኢና ፀማማት ነርና ብሉ ኣለዉ ኣብ ሰላማዊ ሰልፊ ክመፁ እዮም ኣይክመፁን ናቶም ሕቶ እዩ ብዛዕባ ሰላማዊ ሰልፊ ክሓቱ ገለ እውን ሓገዞም ዘበርከቱ ብኸመይ ክንህብ ንኽእል ሓገዝና ዝበሉ ኣለዉ አንጻርና ረጊጾምና ሆደ ሐሳብ ሰላም ዝብሉና ዝነበሩ ማለት እዩ ስለዚ አይ ቲንክ ኣነ እቲ ዝተባተኹ ክትብል ከለኻ ብዛዕባ ዝተባተኸ ተመስቀና ብእልልታ ክንቅበሎ ከም ዘለና ዝኣምን ከምዚ ብደረጃ መሪሕነት ፍሉጥ ሰብ ናይ ህግለፍ ዝነበረ ዝመፅእ ግን ኣነ ኣይተሓዘለይ ዝፈልጦ የብለይም ዝያዳ ኣማንኤል ድሓር ዝፈልጦ ተልዮ ክዛረብ ማለት እዩ ብደረጃታት ታክስ ፎርስ ግን ዘሎ የለን ማለት እዩ ንፈልጦ ነገር የለን ኦኬ ካብ ዝተፈላለያ ክፍላት ዓለማት ዝመፁ መን እዮም ሕልና ዘለዎ በዚ ጉዳይ ዝሓመመ ድቃስ ኣነ እዛ ሃገረ ሰማዕታት ጠፍኣላ ዝበለ ክመፅእ ኢና ብዚ ካብዚ ላዕሊ የለን ሎም ዘይከተተ ብዶም ከም ዝመተሉ ትኬት ቆሪፁ ሎ ብዙሕ ሰብ ኣብዚ ክመፅእ እጃሙ ከበርክት بفولي قد قالن مصو وي زي تحاوركم تكف قرصكم تبهر سبيل سلازي تي تصوعيت ككل خفلا عالم كون كم زلوه كاب استراليا كاب امريكا كاب كندا وكلتهم كسدو بكل انا مزمسل بكل عالم بتقامامطانا كون بتي حبره بهرنا ايرترا بتي ሃይማኖት ክመስል ንጹዕ ተደኮነ ፍሉይ ሰብ ካብ ካል ኣህጉር ክስቶኽ መጽእ ክስተወድ ክስቶኽ ከም ዝዓዲ ክመጽእ ክብል ኣይከልብን ያ ብዙሓት ሰባት ክመጹ ምዃኖም ይፈልጥ ብፍሉይ ተዓዲሞም ገለ ይኮነን ግን ነቲ ፀዋዒት ምስ ሰምዑ ካብዚ ላዕሊ ያለ ሎም ክንመጽእ ኢና ዝበሉ ግን ኣለዉ ኣብታ ራብዒቲ ሓው ሓይ ኣማንኤል ድሕር መጽኢኻ ምልክት ሃበና ገድፈልካ ትሕቶታት ኣነ ክቕፅል እየ ዝመስለኒ እቲ ዝፈልጦ ህዝቢ ማለት እዩ اوكي اماني لا خانيها اوكي ما هو قلت فلك هذا تفتت ولا تفتنا زين اتفل عليها هاجرات سي قال حقاويان محبرات الله اوكي هراك قصلي اتفل عليها هاجرات حقاويان محبرات الله قال ينكا محبرات ديبلن تبتن حزبي قال ما ود باز امنو قال زلون قال بزح ነገር አለው ማለት بزح ነገር አለው كومي مثلا حيل من يزلها دحانك قد فولي شيء من لساي امس نعم وصقم علنا زعل قال لي كتماتات حقاو محبرات زلون الله قال لي كتماتات امود بازل قال سلام نايز غير زي بلون كتماتات الله ولا حنتي بدرجه كتماتات معبا حكم زعد موصتل كان ببول قمص اوكي ኣብ ሓንቲ ዓዲ ማሕበር ኣሎ ማለት ግን ኩሉ ኣባል እዚ በተቃውሞ ኣብቲ ማሕበር ኣሎ ማለት እዩ እዚ ክርድኦ ዘለና ሕጂ ብዚ ንዓይ ዝመሰለኒ ያምልሰልካ ንኣብነት ኣብ ሓንቲ ከተማ ናይ ዙሪክ ናይ ስዊስ ድሕር ሓንቲ ንእሽተይ ማሕበር ሃልያ ወይ ሓንቲ ዓባይ ማሕበር ሃልያ ኣብ ኣደ የለዉ ኸ ኤርትራውያን ድሌት ፍትሕዮም ያ ጥራሕ ወኪላት ሲዳ ወኪል ናይቶም ማሕበረኛታት ይኽትከውን ስለዚ ኩሎም ዝሳተፉ ኣኼባ ትፅውዕ ኩሎም ዝሳተፉ ኣኼባ ክትፅውዕ ኣለዋ እቶም ተጠርነፉን እቶም ዘይተጠርነፉን እቶም ኣባላት ውድባትን
እቶም ኣባላት ሲቪካዊ ማሕበራት ብሓደ ኮይኖም እዚ ሓድነትና ውነት መንገዲ ይሕዋል በበይና ولا سلام سلف بيننا أوتوبوس نحز ولا قال إذا اخترف هذا علامة هذا طلع خلك كم زعينة أجرب كتر الله زي فوتسو نعود زي انفتح يكون نعود وسد يكون كلها بحاد هونك تمام لو سمع أنت الله سكر جهم يمجام ناتونا أوكي كلها أفت ختم زلها تفعل حبر زلك أقولي هاجر مخان حدا علام عندها لها تأكيبك نعخذ مسلو إجلن كمورحنا ني ودباتنا يكون ني محبراتنا يكون ني والكسبات يكون بحادة جيروم كمورحنا يخلو اليوم إلك تمرس عليك زوم سبازي أتوم كل تديم كابت ختمة حدا دي كابت ختمة تمريسو نفتنا يتهاجر زلخي كافت هاجر كا نتي زلع عليه ندات مراسو يخدو كومو يكونوا سمعنا مالتي سلازي أتتوكل نايك أدم دي بالله توكل كمل هذا الحمد لله نقوم بلي كميت هون anyway كم زخويني سمعني زيادة دايما شرشة بس إنما أني الكوبا يخفتنه أنا تناخي فيه له أماني لهم كابايز قلت لي كمل علي تسفى قبر يغني لي ما يكفر إما حجي خسمع له هو أحوات اسمع له اوكي صبو I think ግርማይ ጽቡቅ ገይሩ ገሊጽወና ኣሎ እታ ቀዳመይቲ መሊስዋ እዩ ብተናጸል ዝተወደ ዕድመ የለን ሓፈሻዊ መልእኽቲኡ ንኩሉ ኤርትራዊ ተዋሂቡ ንማሕበር ንሲቪክ ማሕበር ንውድብ ንውልቀ ሰባት ንኩሉ ኤርትራዊ ሃገራዊ ኣብኣ ክደግም አይደልኔ ካሊ ግን መን እዮም ቶም ዝተባተኹ ዝበሃል እንተ ኮይኑ እዚ ነታት ከምቲ ኣመእተዊ ክጠቕሶ ዝፈተንኩ ተንኪፍዎም ነቲ ስርዓት ክገድፍዎ ገሊኦም ዝድግፍዎ ዝነበሩ ገሊኦም ዝዋላወሉሉ ዝነበሩ ክንቃወሞ ኢና እዚ ዳ ናይ በሓቂ ፀላኢ ህዝቢ ኤርትራ እዩ ኢሎም ዝወሰኑ ሰባት ኣለዉ اسمع دلهو تايدايو جام عينت نصيصني حمو نعهم كذا اذنهم تسمعكم دي اوكي بزخونه እዚኦም ንስርዓት ግደፍ ክድግፉ ዝጸንሑ ክኾኑ ይኽእሉ ገሊኦም ድማ ኣጎላጉል ኮይኖም ክጣራጠሩ ዝጸንሑ ምናልባት ካብቲ ሳይለንት ማጆሪቲ ኮይኖም ኣብዚ እዋን ግን ከም ኩሉ ህዝቢ ኤርትራ ልኡላውነትና እንዳተተንከፈ ስቂልና ይንርእን ኢና ዝበሉ ብዙሓት ኤርትራውያን ሃገራውያን ኣለዉ ኢንፋክት ኣጋጢሞምኩም ብዝተፈላለየ ኣጋጣሚታት ወይ ብውልቂ ርክባትኩም ከምዚ ዓይነት ስምዒት ኣሎ እዚ ኻልክ ባይታ ክረክብ ኣለዎ ልክ ኣንቲ ካልእ ደላይ ፍትሒ ስለዚ ነዚኣቶም ማለት እዩ ግርማይ እውን ጠቃቂስዎ እዩ I think ኩለን መሊስዎኒ ኣብታ ናይ መወዳእታ ወከልቲ እናሃለው ድሮ ኣባይታ ብማሕበር ዝተወደቡ ዝበላ ሓይሊ መንእሰይ እዚ ዝበሎ ሓቂኡ ኣለዎ ኣባይታ ዝተወደቡ ግን ብዙሓት ካለው ዘይተወደቡ ሕጂ ነዚኣቶም መን እዩ ማሕበር ውድብ ዘለዎ ኣብ ተዓዲ ከም ጽላል እኽኻብ ኣብ ተዓዲ ናይ በሓቂ ንኩሉ ዝዓምም ከም ግርማይ ኩሎ ፀንሐ ሰፊሕ ወይ ከዓ ደርማስ ዲዩ ትምትእኽኻብ ንባዕሉ ኣጣራጣሪ ስለ ዝኾነ ብልክዕ ስለ ዘይፍለጥ እቲ መልእኽቲ ሓፈሻዊ መልእኽቲ ሰለስተ ወከልቲ ይስደዱ ዝተባህለ ንኾም ይስሩዕ ክኸውን ስለ ዘለዎ ኣብቲ ምስዳድ ናይ ወከልቲ ናዚ ምስ ሓይሊ ዕማም ተኣሳሲሩ ዝኸይድ ማለት እዩ ብጀካቲ ናይ ምርጫ ናይ ሸውዓተ ናይ ወከልቲ ናይቶም ኣብቲ ኣኼባ ዝሳተፉ ዘይኮነስ ኣብቲ ምትሕብባር ነዚ ሰላማዊ ሰልፊ ኣብ ምክያድ ማለት እየ ዝዛረብ ዘለኹም እዚኣ ጉዳይ እዚኣ ኣብኡ እቶም ውድባት ከም ኣካየድቲ ኮይኖም ወከልቲ ክሰዱ ይኽእሉ እዮም እንደገና ግን ኣኼባ ፀዊዖም ከም ዝግርማይ ዝበሎ ከሳትፍዎ ኣለዎም ነቲ መላእ ህዝቢ ናይቲ ሃገር በብኸተምኡ ድዩ በበቲ ዝጥዕሞም መንገዲ ወይ ኦንላይን ተራኺቦም ድዩ
ንኩሉ ህዝቢ ዘሳትሩ ዋላ እውን ኣብቲ ናይ ወከልቲ ኣመራርፃ ብሆም እዩ ክኸይድ ዘለዎ ስለዚ እቲ በዛ ሓይሊ ዕማም ክግበር ዝተፈተነ ሓደ ስሩዕ መልእኽቲ ሓደ ንኩሉ ብማዕረ ዝስማዕ ብማዕረ ዝትግበር መልእኽቲ ምትሕልላፍ እሞ ኣብ ባይታ ግን ከከምቲ ኩነታት ናይቲ ሃገር በዓላትዎ ምናልባት ቶም ውድባት ፀንሑ ወደብቲ ናይ ኣኼባታት ኮይኖም እቲ ምትእኽኻብ ህዝባዊ መልክዕ ክህልዎ ገይሮም ነዞም ኩሎም ዝበልናዮም ባእታታት ፀንቢሮም በቲ ሓደ ነዛ ናይ ጀኔቫ ዴሞንስትሬሽን ታስክ ፎርስ ተሓጋገዙ ወከልቲ ይሰዱ በቲ ሓደ ድማ ኣብቶም ኣብ ግዝያዊ ሽማግለ ዝምረፁ ወከልቲ ተሳታፍነቶም የረጋግፁ ማለት እዩ ግርማይ ጽቡቅ ገይሩ ገሊጽዎ ነይሩ ኣሳታፊ ክኸውን ከም ዘለዎ ንኩሉ ኮታስ ንሕብረተሰብና ከንጸባርቕ ከም ዘለዎ ኣብ ውዒታ እቲ ህዝቢ እውን ኣብ ባይታ ክትግብሮ ዘለዎ እዩ ኩለን ተናኺፎ ይቕሬታ ተቆራሪጻትን የፍልስ ቁርብ ሰሚዕኮኑ መሊስዎን ስለ ዝኾነ ካሓልፈን ደሌ ምናልባት ዛዕባቲ ናይ ሎጂስቲክስ ዝምልከት ናይ ገንዘብ ዝምልከት ድሮ ጠቂስካ ይኹም ዘለኻ ስለዚ ንዕኡን ካሓልፎ ከም መዘኻኸሪ ጥራይ ንእግረ መንገድኹም ኣይትረስዕዎ ቀኒየለይ ክቡራት ኣሕዋት ግዜ ከይወስደልኩም زيادة ما يدخلوا محرم يتنسلسن هون يتنسلسن غيركا يمسيلكا اوكي حراي اب مسمر زلخا بوتشيل با الكا زلخا نابخا مدرك كبر حاو اوكي يا الله اوكي اوكي سلام جزانا انقع عبد الحليم مصخ ما جايشنا انا اسبع بلا ثلاث حتى له اني مجمرتا اذا تبغيسا زلا حزباوي ابغيسو ما إلكم ኣብ ስዊዘርላንድ ዝቕመጡ ከም በዓል ደቦን ፖሊስ ወልሓንቲ ዝፈለጥዎ ኣብነት የለን ካልአይቲ ኣብ ዘለኹም ምርጫ ተኻይዱ ኣካይዲ ኣኒ ግን ከካይድ ከለኹ ኣጽጋብ መልሲ ይረኸብኩም እቶም ንዓይ ኣኺባ ዘዛረቡን መን ጀሚርዎ ከመይ እዩ መን ይደካይደሎ እንታይ ትሕስቱ ብንጹር ኣይውደቕና እዚኣ ወልሓንቲ ክትወሓጠልና ይካለትን ኣነ ዲኮንኩስ ከማይ ዝኣመሰሉ ብዙሓት ኣለዉ ሳልሰይቲ ከዓ እዚ ግዝያዊ ሽማግለ ኢልካ ቅድም ግዝያዊ መንግስቲ ነይሩ ድሕሪ ኣብ ግዝያዊ ሽማግለ ኮይኑ ግዝያዊ ሽማግለ ቀሊል ኣይኮነን ብሰለስተ ወርሒ ወይ ብሓደ ወርሒ ዝፍጸም ኣይኮነን ንህዝቢ ኤርትራ ብምሉእ ዘማእኸለ ክኸውን ክኽእል ከሎ እቲ ሰብ ከዓኒ ከምዛ ክቡር ኣማኒኤል ዝበልካያ ንእስያስ ዝመረፆ የለን ኢልካ ኣብዚ ኣዊን حق نزار بعين حقي قلصنا دي بالله تسرح لله تقرم حجي قلصنا دي تسرحت تسرعت الزلا ابانا وين كدقم انا قبلت خوين يسمعني اتسب يمرط ماني بنتسنا نقرب ماني دقارب زقربو دلو انتي تحسطو كمي غيرنا انا خنقميت نخيت كنصررنا له انا اذن كابزم شماغله تمرطو ولا حتى كونتاكت ايفلطوم ناي بقعتهم ولا حتى يبلي ازي شفنفن عبينا نسرحو لنا اندحر شفان كوينو نزمت صوينسي عبود قالتي نخيدينا قدم حجي طرنف وي ناي منغستي مرحي زيبلنا يكونا ننحدحنا سلامن ننحدحنا حاده طرناف حساب سلا زيبلنا يو ابزي نغر بصحنا دلنا حجي تولو لينا نغبرو اما چورشتو انتاي نمنتاي اخي اتو اب سويزرلاند دلو سبات زي تنصرلو لمنتاي ساتوم يوم نايتي حلفه سلاماو سلفي عود ዝኾነ ዝዋዕሉሉ ማለት እዩ ዘካይድዎ እዚ ግን ኩሉ ስውር ኮይኑ ተሰሚዕኒ እዚአን ኣጠቃሊልካ እንድሕመልስካለይ ማይክ ፍሪ ቴንክ ዩ ኦኬ ቴንክ ዩ ክብር ሓፍቲ ሪጋ ብዙሕ ስለ ዘሎ ክቡራት ገዛና እቲ ሕቶ ጽቡቕ ኣቢልኩም ርእይቶ ፈይእተና ሕቶ ጥራይ እንተ ሓተትና ጽቡቕ ነይሩ ንኩሉ ክበፅሓና ምእንታ ኣማኒኤል ወይ ከዓ ክቡር ጋሻራ قبل ويك جرماي سوري جرماي و أماني الكاب كتيرهم حديهم من السواق برا
يسمع الله خلاص ملكت هذه ماني زنجعنا شلل إذا كان يده تأخليت كوا يترددن حق زربة تقدميت جن حزباوي معبل ويك حزب تبقى يقولنا جن أو سويس كمان زي فولوت الله يسمع له قدو كنا زيانا أوب كوات حتوتات حالي عن قد لي يعني الو اوكي كسر مانيال هم عنتي مايكا اي جدا كبر قشانا قرما يدحن كم قال جركات كمبيوتر عاد خفتاس كاس قاب قرما يزملسا ما بفا اوكي يسمع له اي ثينك يسمع له وراتي واحد اسكن لك تهابني اوكي يغني له امانيل مش اتوش كقد فولو يدني فتنا اوكي ثانك يو انا سي تقدميت حطو حزباوي معبل تبلو ايما اسكن لك تهابن هجاهات صلان ايما يغصل يا دحن اوكي اما يسمع لنا اوكي حزباوي معبل تبلو جن سويس جلسات فلوت الى شم تقيسه مالتي دم بوليس امانيل كاب مسايل العلم شدون بوت بوليس يركب زلوا مع له هو يا ماني انا انت مثلا مسيلكم يحوات زي بريبات عصون الله زي እንደገና زي لوك مايك يغبر يلن مسلني تلاقي بجاهم ادمينات بريبات بينو رخيبكم كستاغبرو انا نيشتك ملس يبزي ادمينات بريبات رخيبكم امانيل اتي عصول تروم اتي ناتو عصول እንደገና انا خلصل اوكي اراي اوكي حجي ابزي انت له مسيلكم يحوات አባጋግሱ ነው አባጋግሱ በዓለማኒኤል ቢኒዮ በአሜሪካ ባል حاول ጉዳይ ምስ መጽ انا ابال ማዕድ ዘተ ኣብ ስዊዘርላንድ ዘተትብል ሓያሎ ውድባት ሓያሎ ውልቀ ሰባት ሓያሎ ብዙሓት ማለት እዩ ሓያሎ ኩለኩም ከለኹም በተና ዓድና ቋንቋ ዝሓቆፈት تشعت زعبالاتها بهنت زلوا طالع حجي بعلمانيل مجمريا نخالق سب اب جنيفا سلازغبر زلو لتو غداي كغبر مسحاتتو ازوم سبات زياتهم مخم زبلت كوميتي لا سمولوم بدرجه كوميتي نابانا تعديمو مالتي نعنات حتيتنا مالتي كم طرنافه ابزي كبابينا حيال ولبات سباتن حقوف سلازلنا تحاتيتنا بس تحاتتنا اوكي لنا مخنيات نقمطول زلو عدي قدم حج بقدامي ابز حلف غزي ناي سلاماو سلف تغيرو ابز حلف قرب غزي بتاكس ستوكهولم تبحال تجمره نحنا سعيبنا اودينا انا فاينانس ناتهم نيره ابز غزا ويا بكال اسمعهم هون صبصاب قلب دبره اركي بحسابي تا كوميتي اكتيف كوينا تواسئه سريحنا ابناي سلاماو سلفي برن ناي سدتنياتات بعلنا فقاد حاتيتنا تواسئنا انت لا يزبل كيسب نغاس سرقه زلوو سلاماو سلفي عود كوين وجي حجي نحنا تحاتيتنا اوكيلنا ابت سرح جميرنا اب تاسك فورس انا نهلخلكي ثلاثه ابالات كابتا كوميتي ناب تاسك فورس اتين ابز عد غبر سلو زلو زياده بوتا هيبو اوت اندا تواسانا اواج تاويزو اسخ سميعي من كوين سرق نغاس سرق نبينو ددابي خلا اخلو وي تليفون كدولو ابالنا اذا كوميتي ابالنا اذا نحنا نغبرنا متخخاب كان مجمريا مسانا زخي زنبرسب هو يزي منيو
اكتيف يو فلطه تقلاسا يو زخبره سب يو ግን ንነጋሲ እንድሕር ፕሪባት ንዓበይ ጃኻ ነጋሲ ቤት ካልእ ብፃዩ ዘሎ ምስኡ ምሳይ ዝጎይ ዝነበረ ካብ ቀደም ካኹም ክደሊ ብኣዋጅ ተኣውጅ ከም ዝበልናኩም ኮይ ንገለ ውድብ ተዓዲማ ዝብል ጎስጓስ ክመፅፀኒ ሓሶት ኣብ ኣሰና ተለጢፉ ኣብ ፌስቡካት ንልጥፍ ኣለና ሰብ ከከምኒ ይገብራሉ ገንዘብ ዝሃበሎ ብላይፍ ዝጉስጉሳሎ ኣብ ሬዲታን ኣብ በዓል ኤረና ኣብቲ ድምፂ ህዝቢ ወይ ከዓ ድምፂ ሰማዕትና ዝበሃል ርእይቱ ይህባሎ ስለዚ እዚ እቲ ጉዳይ እንታይ ንርኢ ኣለና መሲልኩም ሕዋት ገና ሓፍከ ይበላ او ኣይበላ ኣነ ዘይተነገርኩ ወላ ካልእ ኣሎ ኣብ ላይፍ ቀረባ መዓልታት ኣብ ጀርመን መን ኣይተነገርናን መን ይግንገር መን ነጋራይ መዳማይ ነፍስና ኣይነዋዶ ኣነ ልዕለይ ኤርትራዊ የለን ንዓይ ዝዕደመኒ የለን ኣብ ስዊስ ሰላማዊ ሰልፊ ተገይራ ኣነ ዘየለኹላ ኣነ ዳውን ዘይበልኩላ የላ ምናልባሽ ጌሶ ከለኹ ኣብ 2012 ን ገሸ ነይረ ዓባይ ሰላማዊ ሰልፊ ተገይራ ኣይነበርኩንሽ ዝዓደመ ይዓድሞ ኣይግድሽን ተኾነ ኣባል ኮሚቴ ኮይነ ክሰርሕ ተዘይኮነ እዛ ሳንታ ኣልዒለ ኸይድ ኢናፍ እዚ ዝኣምን ኣነ ነብስኻ ነፊሕኻ ግን ከም ባላችና ምትኳስ እዚ يأمن أنا مالك تأخذ الخلطة كن أي سمع أخواني لك خدق من الله يخبك دحر حدث بحنت حتى تحت تزحش خوين يسمعني هو حدث بحنت حتى تحت تصبوي أنا خاخ بعض صح سألك سلست أربعة حتى حدث كن خمي خوين زنا إلى انفعلتو هنا قبنا ميرنا خلي يفخع زغل الله نبع على من سي استمهر يكرس عبا قال أيتي سالسيتهم لسلك جزياوي شماغله أنا خجلت كله أماني خجلت كلنا سميع خلنا خلتينا حفتي معري أنا جليس إياه زياد شو ما غير جليس إياه جت حتى كمان يجيب أكل ميو تايلكي جزية يخون علامات أنا وخول جزية أيقونة شد الشوارع بحالا عيلك قلنا تم شد الشوارع لهم يخون لهم زبولني دم سامك سمع علني شد الشوارع كاب سلس ورس كاب شد الشوارع يخون ليكونس انت جبرت كمي مسلكا ازي حسابينا نهبازن حزباوي ايو ابت بايتو زتاك كبهزبي انت علامه هباينه تاكي كندي ورحي از ورحي اديس كستغيرو تشعت ورحن جبرلا نخل عامتهم جبر انت لك عنتوي مزين ايدن بتقاوم حقن كبدن كوي وزولو شدش ورحي كونه شدش عامت كمان اخلناني لو صراغميته سلازي اذن هنا نبلك زلنا ريتونا اي انا تيري ربك زلو خجا كم زحق صحيفه صحو خي مسلك ابت بايتو انتي علامه هو هباي انتي كندي ورخ تقبريا كندي يحيشا كندي انتي علامات ريا تهزب ديسكاس غيرو ابز كوم خرد اخن كلالن من قد سلازي فطرنا نحنا اسياسكم كون اذا اي حسب يعني او اسياس كون مصنت اللي كمان كسرنا نقرارسين از خفلت لكم كلا اجزي جيغا دغم ايدلن يعني المحجي اياتاتي سለ ተጓጓይ انا دفاع አይሰት ዘሎ አቦታተይ ስለ ጌጋ መንገድ ዝኸዱ انا دفاع እንደቀ ህማቅ ገድፈሎም አይደል ስለዚህ ህዋት ብግንዕና እንተመጻና ብግንዕና እንተሰራሕና ብግንዕና ብንጽህና ነዛ ሀገር ነድህና ተወድቕ አላ ንብል ኣለና መን ጀሚርዎ መን ነይሩ ቤት ዘጊሱ ተዓዲሙ እዚ مش قديم الناس غيزوا للشجر أيكونن أي كيدني تقل الله أوكي أنا I think تناخيفية كبرت حافتي بايتو من قصة كلي بهال نيرو تباهيلو كم زي كون خاتعنا أتومكم زبونو اوكي حقهم هيلو تقبلوا ولا تزربنا يقلبكم ما تواترنا مثلا باواج سميع خير ولا باواج وصي خون خير حجي كنت تغير له انا يقدم جيجا نزانه حجي صبغت زيتري نزانه يقدم جيجا لكن نمزز نتا نعاتك يا زل اواج كرخن كلاله
بايتو تباهيلو منغستي ختكل تباهيلو سناي دليتيو كونني مسنهنا مسناتي ناتكن زمدنا مسكالوت مستي دلايت فتح زلو امونغنا زلو حرفاف زمدنا كخون اي كلن ايو تباهيلو دويلنا تماويتنا تغاتينا سومون ملو تلافينا مجرشا نابتي خون يزبلنا باواج اوريتنا اوكي سالسيتي تا سالسيتي دحانك نقرا كان نحسم عن لها جن كاليتي اوكي مش لك اندحر مص خوينا دحاني يترف تا كاليتي اذا تقبر لنا ناي قدوم حلف سلازحمنا ان حجي نقميت اننا نطرو دلنا طري يكوننا ناي قنم زحلفه حلفو كيدو اركبركبو زمته ميتو زحلو حليفو اذا زلا ايرتاينا وليد رخينا حجي ግን مين يزغبرو دلو انت يتحستو بفلط اسبيله شماغلوين ابزلو مسانا ايفولو نزي احطي ثانك يو الو هنا كاصل بحبرت حفتي انا قصلا حكي قصل ترديان لحسابه حسابه تردين له اي وصتنا الله خبا من غيرو انت يتحستو اي وصتنا الله خبا ذا سبزي انا يبلالو من غيرو انت يلكي اي ثينك هو ابز كوميتي ابز هجي اب تاكس فورس زلنا مثالي خنقركم انا ارغاين افين حد حتى ناديفنا 4 عام 3 عام اي قد شنن زحلف بقد عور تاع زغونه مس ارغاي كوفي له زتقني اي قد شنن يعني بقد عيرتر زحلف خذكر አይደለም بقد عيرتر خصع زغونه اب حدا لا ينكسع المص تخاتعنا ازي ابسيلنا لنا انتي علامه ابتا بايتو نوسنلا ابتا اخيبا ابان وسنلا انا نسخ مسينا ابسو يزالخ مسلني نسي او انا غرما يا برها بحال سخا شمك نغرني او مسيخ انا ايغالي ابلني دلايك تزاربي انا اغود نخلو علامه ناتا او غنباينا نسيبكاويان محبرات بوليتيكاون ودبات سمعني لهم معي ولا انت سمعني لهم سمع لهم فللي يالله اب سيبكاويان محبرات فللي يالله اب بوليتيكاون ودبات فللي يالله او القسبات فللي يالله اب مهورات مسقات بخورات مهورات علنا بخورات عبيت عدلنا اذا منتاي لك لعل عقمنا نزارب علانه افنچوم እንዳንደፍናዮም አገገዙም ደቂ ሰሚሩ ይናሉ ወላ ተጥፋ ዘዓዲ ካብኦም ተኸፊና ይሉ ስለዚህ ነዚ ሁሉ ሕማማት ክትፍውስ ቀሊል ጊዜ አይከድል ያኒ ብዙ ጊዜ ተድልያዩ ግን ንግዚኡ 6 ወር ሕዲ አኽላይ በሃላሎ ተባይቶ ክንደይ ክህባ እዩ ተባይቶ ክንደይ ኩስነላ ይንጸበ እንታይ ዕላማ ክህባ እዩ ተባይቶ አው ንጸበ ኣብ ተባይቶ ከዓ ተመሲኽ ዝበለጸ توكيلكي وي اندحر او حليخ معناتي يغني لي امانيل انت مسي خوينو مايك غتفلي وي قالو حتى تقبل يعني يغني لي مايك امانيل حجس كفتنا من البات مايك تمصيا توسخ اندحر لك خوينو نزي حتى زحتتو نابا مدرخ كبكامني كاو ناب حتتات زلو ناب كنكيدكم مرحب استيل اماني المايك حماق الله انت اشمو قبر مو كمبيوتر كعاطيخا كم بحدش اسكئتو من البات كم تحسب ان لخصك كمبيوتر كعاطيخا كم بحدش يروى اي جدا كيف الراي على خذوا فتحوات
اوكي تقريص كحجوين نقول خوينا لا مو حراي نخيد اغازيت كبرت حفتي ناباخي مدرك مو تحطو تمو ابيلك حترابيلك ابريتو هنا نخيد ثانك يو تي كابتن لداني كوردل موري كزارة كوردل يسمع له خدو انا حجي يسمع له خدو هو لا تزارب كله تزارب ስለዘለኸ አድሚን ይመስለኒ ዝጠፍእ ዘሎ እምበር አነ ፍትን ኣለኹ እጂ ቁሩብ ግዜ ክትቡን ኣለኩም መስለኒ ማለት ስቲ ዶንጊሊ ዝበፅሕ ዘሎ ትድምፂ እንተዘይ ኮይኑ ክፍትን ፀኒሐ እንዴ ግን እንድሕር ተዛሪብኪ ጠፋ ኣለኹ ከምኡ ከይከውን ይቅሬታ ክትሓቲ ጀሚርክ ዝነበርኪ ኣብና ግርማይ ክምልሰን ዝፀንሐ ሕቶታት ምናልባት كم توسخ انت ايوه ነገራት አሉ አሎ ይስማዕ የለኹን ይስማዕ የለኹን ኦኬ كم ባህለ ኩሉቲ ንህዝቢ ዝተባህለ 4 ዲዩ 5 ጋዜጣዊ መግለጺታት ወጪ እንዲዩ አቡ ግን መንግስት ክምስርቲና ዝተባህለ ታስክ ፎርስ ወይ ናይ ዝኾነ ጉጅለ ዝኾነ ሓሳባት ክልዓል ይኽእል እዩ ግን ንሱ ተወዲኡ በአዋጅ መልክዕ ንህዝብ ክሳብ ዘይተመሓላለፈ ከም ኩን ጌርካ ከተምጾ ጉቦ አይኮነን አታ የዳናጉሩን ለው ገሊዮም ዜሮ ብሉሎ ድምጽ የለን ብሉሎ መስማዕ ኣለኹ እንዲ ሓቀይ ሕጂ አሕዋት ኣነን ትብል ዝደሊ ኣብ ርስ ዝሓውና ግርማ እዚ ተፈጢሩ ዘሎ ኩነታት እኹል ድርኺት ክኾነልና ክኽእል ኣለዎ ቢዝነስ as usual لنا كي نخيد كم تناي قدم غزي يبلينا ايو كنئكب كنلازب لنا كي تراخبنا كي تلازمنا كنبر يبلنا نذ فولي كونتات ملكت فولو يا كايدا فولو سقوم تخلونا خيل الله انت زي كوينو نحنا بزعبا حدر سوات كنا تكبرينا إلنا 20-30 عمت سوات حدري كنا تكبرينا نتوشت إرترا زلو حزب دمتهم كونينا إلنا أمن زاربالو زلنا ساعات ولك سبات هزي أبوتا زلو حاد خلتن لا تقسكا خصو يسمعن إلكا خم ممخنيتا أبز مقرابو قبا أيكونا إذي ناي حزبي تبقسو إيو وكما دي زبقى سخوانا حزبي إرتراكو تترنيفو برتاو قالس بحادة معالت الدوبيلو أي متنتيتي نا إرترانا حرنت ودبات قس بقس يزمص حسابي بقس نت حسابات قوب زبلو قدوسات تاكيبو ميزاربو يغفحو دحر حدا ودو علامان ناي سراح وطنن ابستواددلو ساعات نحزبي يوجو اتا حسابات كن كاب حزبي يبقس نعو زتكبرو كن كلو اللوم سئلو كم برد كاب سماي زودق كخير ايكلني زغونه مسرح زبقسو سبا تبقسو زلغاغبو ناتنا حزب دليت اللغاغيبو ما بتكبر زوعلو سبات يدليو اذا قالك حميو من مو سماو سلف غبرالو ازله كابو ما بدغز لنا طراي زي كونس كاوشت هاجر كيترفه حزبي ጫቅ ክብል ቀኒዩ ገለባ ገበሩን ታይዳ ጠፊኹም እንዳበለን ሁሉ ሰብ نعنا هم بلنا نيرو نعخاتكم كم نيرو إذا كويتنا حزب دليت نا حزب دليت انت زي هلو نيرو إذا ببخور نعو زرزلو تقداسنا تاين هلو نيرو نا حزبي تقداسنا سلزلو اتقوداي واناو سلزغونيو قبل ملسز ركب زلو كلاتنا خابز تأكيبنا نلا زبلو نزاربلو زلنا سلزي حزبي دليت عماميو نزد ما كلاتنا إرتراويان هزباو ملكع نلبسو نحر تأويجو هزب نحر نتساتفنا تعديمو أبو ترخيبو ترايو هزباو النتو كرقاق زلو حدب تساتفنتو بدليتو دليت انتلو دما زي قبر نقر يلن حجي دليتنا كانت تعراريو
يقرأ خنبهال نحرحنا كم دليت فتح طلع زي كونس ولا مستم كالوت كابنا رحيقوم ዝጸንሑ ኤርትራውያን ንዓኣቶም ዓደምቲ ክንከውን ይዘለና ግን እዚ ህዝባዊ መንግስቲ ክምስረት ይተባሂሉ ዝተኣወጀ ነገር ፈጺሙ የለን በዚ ኃይል ዕማምዚ ዝተፈላለዩ ሰባት ናቶም ብሕታው ርእይቶ ኣምጽኦም ክኾኑ ይኽእሉ እዮም ግን ስምምዕ ተገይሩሉ ስምምዕ ተበጺሑ ዝተኣወጀ ነገር የለን ከምኡ ዝብል እዝን ኩሉ ኤርትራዊ ዘሳተፍ እዩ ተቃልሲ ናይ ህዝቢኡ እቲ ተሳታፍነት ድማ ልክዕ ህዝባዊ ክኸውን ኩላትና ክንተሓጋገዝ ኣለና ኣውንታዊ ኣተሓሳስባ ክህልወና ክኽእል ኣለዎ ፖዚቲቭሊ እንድሕር ተበጊስና ኩላትና ከም ግርማይ ክብሎ ፀንሐ ኣብቲ ኃይል ዕማም ተራኺቦም ዘይፈልጡ ሰባት ኣለዉ ብሓባርና ተሳነዩ ዝሰርሑ ልክዕ እዚ ድማ ኣብ ህዝቢ ሪፕሊኬትድ ክኸውን ክኽእል ኣለዎ ከምኡ እንተጌርና ጥራይና ክንዕወት ንኽእል እዚ ናይ ሕጂ ግዜ ግን ንቡር ግዜ ከም ዘይኮነ ክንፈልጥ ኣለና ነፍስና ድማ ካብቲ ለሚድናዮ ፀናሕና ካይዳ ክብ ኣቢልና እንተሰሪሕና ጥራይና ክንዕወት ንኽእል بحفشاو ملكي زملسا زلخو نزا ጉዳይ ابو يا اخلن مسلني قني اللي ندحر تسمعوا خوينه يقريتاتي حدا مقراط اغاطيمكم تخوينو ثانك يو ما تبو طنحك حجيكم وقصل اغازيتنا باقي مسمر الله خبرت حفتي ثانك يو